ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قېرىنداشلار، ئارسلان لايۋغا خوش كەلدىڭلار. بۈگۈن ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىمنى ئۆيۈمگە تەكلىپ قىلدىم. بايتىغى تاماقلارنى يەپ، خېلى ئوخشاتتىمغۇ دەيمەن. ھە، ئوخشىتىپسەن. ئالاھىدە بىر ئۇسۇلۇڭ باركەن تاماق يەيدىغانغا. ھە. ئۆمرۈمدە يەپ باقماپتىكەنمەن ئۇ تاماقنى. پەيزى قىلدىڭ. بەك ماختىۋەتتىڭىز. سەن بۇنىمۇ قىلالايدىكەنسەن. ھە، شۇ ئۇسۇلنىمۇ ئويناپ قويىمىز دەپ. سامانىمۇ ياخشى سالدىڭ. ھە. خەير، بۈگۈن مۈشكۈل سوئاللار دەپ بىر تېمىنى قويدۇق. ئادەتتە بۇنداق نەق مەيدان سوئال قىلغان چاغدا، مەسىلەن، غەربتە، مەسىلەن، مۇشۇنداق قاتتىقراق سوئال چىققان چاغدا ئوتتۇرىغا بىر نەتىجە چىقىدۇ. شۇنىڭغا بەزى سوئاللار سەل قاتتىقراق تېگىپ قالسا، خاپا بولمايسىزمۇ دېمەيمەن، خاپا بولۇپ قالسىڭىزمۇ مەيلى. تېخىمۇ قىزىيدۇ. ئالدى بىلەن ئامېرىكىغا خوش كەپسىز. رەھمەت. قايسى شامال سىزنى ئەكەلدى بۇ يەرگە؟ ئامېرىكىدا بىر يۈرۈش پىلانلار بارتتى. بىرسى ماۋۇ تۈركىيەدە مۇشۇ 7-ئايدا 10دىن ئارتۇق ئۇيغۇر تۇتۇلۇپ قالدى. بۇنى بىز ماۋۇ ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى بىلەن ستېيت دېپارتمېنتىگە دوكلات قىلىپ، بۇ ئىشنى بىر چارىسىنى قىلايلى دېگەن مەقسەتتە بۇ بىر كۆرۈشمە بارتتى. بۇ ئىش بارتتى. ئىككىنچىسى، بىھايند دە ماسك، ماسكىنىڭ كەينىدە، ماسكا ئارقىسىدا دېگەن فىلىم بار. ئۇ فىلىمنى ئامېرىكىدا قويۇپ، بىر ئۇيغۇر داۋاسىغا، ئۇيغۇر مەسىلىسىگە، ئۇيغۇر قىرغىنچىلىقىغا دىققەتنى تارتىش مەقسەتتى. ئۈچىنچىسى، دوستلار بىلەن كۆرۈشۈپ، بۇندىن كېيىن نېمە ئىشلارنى بىللە قىلالايمىز، نېمە ئىشلاردا ھەمكارلىشالايمىز، نېمە ئىشلارنى قىلدۇق، نېمە ئىشلارنى قىلالمىدۇق. بۇ توغرىسىدا بىز مۇزاكىرە قىلىشتى. مۇشۇ ئۈچ مەقسەتتە كەلگەن، بۇ ئۈچ مەقسەتنى ئاساسەن ئورۇنلاپ بولدۇق. مانا بۈگۈن بىھايند دە ماسك، ماسكىنىڭ ئارقىسىدا دېگەن فىلىمنى قويدۇق. نەتىجىگىمۇ ئازراق ئېرىشتۇق. شۇنىڭ بىلەن بۇ يەرگە كېلىپ ئولتۇرۇپتىمىز. بۇ بىھايند دە ماسك، مەسىلەن، مەنمۇ يېقىندا كۆردۈم، ئاۋسترىيەگە بېرىپسىز، ئامېرىكىغا كەپسىز، مۇشۇ ماسكىنىڭ ئارقىسىدا دەپ ئۇيغۇرچە دەپ ئالامدۇق. قىسقىچە بۇ تېخى بۇ تونۇشمىغان، بۇ فىلىمنى تونۇشمىغان قېرىنداشلىرىمىزغا قىسقىچە چۈشەندۈرۈپ بېرەمسىز؟ بۇ تېمىسى نېمە بۇ فىلىمنىڭ؟ ئالدىن بىر نەرسە، ئاۋۇ بىز ئاۋسترالىيەدە قويغان فىلىم شاۋقۇن-سۈرەن دېگەن فىلىم. All Static and All Static and Noise، ھە. ئامېرىكىدا قويغىنىمىز بىھايند دە ماسك. دېمەك، بۇ بىرىنچى قېتىم بىھايند دە ماسك ئامېرىكىغا. ئەلۋەتتە. ھە. تۇنجى قېتىم بىز بۇ ماسكىنىڭ ئارقىسىدا دېگەن فىلىمنى ئامېرىكىغا، ئەسلى مانداق، ئەمدى بۇرۇن بىر قېتىم ئەكەلگەن، ماۋۇ نيۇ يوركقا، ئۇ پەقەت ھېلىقى فىلىم فېستىۋالىغا قاتناشتۇرۇش ئۈچۈن. ئۇنىڭغا قاتنىشىدىغان ئادەملەرمۇ بەك ھېلىقى ئاز ساندىكى ئادەم قاتناشقان، چۈنكى بىر ھېلىقى رىقابەت، يەنى ئۇ ئۈچۈن. ما قېتىم رەسمىي بىر قويۇلۇشى، يەنى جامائەتكە ئوچۇق قىلىپ قويۇلۇشى، بۇنى ئىككى مەيدان قويدۇق. بۇ فىلىمدە ئەمدى 2020-يىلى خىتايدىن چىققان، 2021-يىلى ئۇيغۇر سوتىدا گۇۋاھلىق بەرگەن بىر خىتاي سابىق ساقچىسىنىڭكى مەن بىلەن كۆرۈشۈش جەريانى تېما قىلىنغان. بۇ جەرياندا ئەڭ مۇھىم بىر كىشىلەرنى ۋە مېنى ۋە كۆرۈرمەنلەرنى قايىل قىلغان بىر نۇقتا، بۇ خىتاينىڭكى ئۆز ئاغزىدىن خىتاي ھۆكۈمىتىنىڭ، خىتاي كومپارتىيەسىنىڭ، خىتاي ساقچىلىرىنىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇملىرىنى، قىيناقلىرىنى، ۋەھشىيلىكلىرىنى ئۆز ئاغزى بىلەن ئېتىراپ قىلىشى. بۇ ئەڭ فىلىمنىڭكى تەسىرلىك، جەلپ قىلارلىق، مانا شۇنىڭ قىيىن نۇقتىسى. شۇڭا بۈگۈن بۇ فىلىمدە مەن تاماشىبىنلار، كۆرۈرمەنلەر ئىچىدە يىغلاپ كەتكەنلەر بولدى. بۇنىڭ كۆڭلۈم يېرىم بولدى. مېنىڭ كىشىلەرنىڭ كۆڭلىنى يېرىم قىلغۇم يوقتى. لېكىن رېئاللىق ھەقىقەتەن كىشىلەرنىڭ كۆڭلىنى ئېزىدىغان بىر رېئاللىق. بۇ رېئاللىقتىن ئۆزىمىزنى قاچۇرالمايمىز. شۇ بىر رېئاللىقنى كۆرۈرمەنلەرگە سۇندۇق. ھەم بۇنىڭ نەتىجىسى نېمە بولدى دېسە، مەسىلەن، ستېيت دېپارتمېنت، ئامېرىكا دۆلەت، يەنى دۆلەت مىنىستىرلىكىدىن كەلگەن كىشىلەر بۇ فىلىمنى بىز دۆلەت مىنىستىرلىكىدە قويساق بولامدۇ دېدى. قويساڭلار بولىدۇ، تەكلىپ قىلايلى دېدى. تەكلىپ قىلىڭلار، كېلەيلى، بىز شۇ ئارقىلىق ئۆتمەيۋاتقان قانۇنلىرىمىزنى ئۆتكۈزەيلى. ھەل بولمايۋاتقان ئۇيغۇرلارنىڭكى، مەسىلەن، پاناھلىق مەسىلىلىرى بار ئامېرىكىدا. ئاندىن چېگرادىن كىرىۋاتقان ئۇيغۇرلار بار. ئاندىن ۋەتەندە ئۇزاق مەزگىل قامالغان، قامىلىۋاتقان ئەھۋاللار بار. مۇشۇلارغا بىر دۇنيانىڭ دىققىتىنى قايتا جەلپ قىلايلى، دۇنيانىڭكى سىياسىي مەركىزى بولغان ۋاشىنگتوننىڭ دىققىتىنى تارتايلى دەپ ياخشى مەسلىھەتلەرنى قىلدۇق، ياخشى بولدى. ئازراق چۈشەنچە ئۆتسەك، ماۋۇ مۇشۇغۇ گۇۋاھلىق بەرگەن بۇ خىتاي ساقچىسى. مۇشۇ، ھە. ھەتتا ئۇ يەرگە بېرىپ زىيارەت قىپسىز. بۇ زىيارەت قىلىش جەريانىدا نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ ھېس قىلغىنىم بىرسى، ئوغرىنىڭ يۈرىكى پوك-پوك دەيدۇ ئۇيغۇرلاردا. يەنى جىنايەتكە شېرىك بولغان ئادەم ھامان ئۆزىدىن ئەنسىرەيدۇ، ئۆزىنىڭ كەلگۈسىدىن ئەنسىرەيدۇ، بىر قورقۇنچ ئىچىدە ياشايدۇ. بۇ قورقۇنچنى ھېس قىلدىم. بۇ ئىنتايىن بىر قورقۇنچ ئىچىدە ياشايدىكەن. ئىككىنچىسى، بۇنىڭ بىر ئۆزىنى ئاشكارىلاپ ئەسلى مۇشۇ زۇلۇملارنى بىۋاسىتە پاش قىلغۇسىمۇ باركەن. بۇ باركەن. لېكىن بۇ ئۇيغۇرلاردىن قورقىدىكەن. يەنى ئۆزى ئاشۇنداق بىر زۇلۇمغا شاھىت بولغاچقا، ئاشۇ ئۇيغۇرلار كۆز ئالدىغا كەلسە كېرەك، ئۇيغۇرلارنى مېنى بىرمە قىلىۋېتەرمىكىن دەپ قورقىدىكەن. بۇ قورقۇنچ كۈچلۈك ئىكەن. بۇ قورقۇنچ ئەمەلىيەتتە قالغان قورقۇنچتىن بەكرەك كۈچلۈك ئىكەن. مەسىلەن، گېرمانىيە دۆلىتى ياكى گېرمانىيە خەلقىدىن ئەمەس، ئۇيغۇرلارنىڭ ئۆچ ئېلىش، نەپرەتلىنىشىدىن بەكرەك ئەنسىرەيدىكەن. ئاندىن بۇنىڭ ھېلىقى ئەڭ نېمە قىلغىنى، بىر پاكىتلىق دېگىنى، مەسىلەن، كۈندە نەچچە ئادەمنىڭ تۇتقانلىقى، سوراق جەريانىنىڭ قانداق بولغانلىقى، ئەينى ۋاقىتتا چېن چۈەنگونىڭ مۇشۇ ئۇيغۇرلارنى باستۇرۇشتا يىغىنلاردا نېمە دېگەنلىكى، مۇشۇ جەرياندىكى پاكىتلىق مەسىلىلەرنى چۈشەندۈرۈپ، بىزگە نېمىنى ئۇقتۇردى دېسە، بۇ ھەرگىزمۇ ھېلىقى بىر قېتىملىق تاسادىپىي ئىش ئەمەس، بەلكى ئاشۇ بېيجىڭدىن باشلاپ پىلانلىنىپ، ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئومۇملاشتۇرۇلۇپ، ھەر بىر كەنت، ھەر بىر شەخسلەرگە قەدەر يۈرگۈزۈلگەن بىر سىستېمىلىق قىرغىنچىلىق ئىكەنلىكىنى بۇ ئۆز ئاغزى بىلەن بىر شۇنىڭ ئىجراچىسى، ئۇيغۇر قىرغىنچىلىقنىڭ ئىجراچىسى بولۇش سۈپىتىدە ئىقرار قىلدى. بۇ ئەمدى ھېلىقى سوتقا ماتېرىيال قىلىپ ئىشلىتىشكىمۇ بولىدىغان. بۇندىن كېيىنكى بىزنىڭ ھەر قايسى يەرلەردىكى داۋالاردا قوللىنىشقا بولىدىغان ناھايىتى مۇھىم پاكىت. بەلكىم شۇنىڭ ئۈچۈن بۇنى شۇ ئامېرىكا دۆلەت مىنىستىرلىكى، مىنىستىرلىكىدىن كەلگەنلەر، بىز قويايلى دېگەن بولۇشى مۇمكىن. مۇشۇ پاكىتنىڭ كۈچلۈك بولغانلىقى سەۋەب. ئەپسۇس، مەن سىلەر بىلەن ئاۋسترالىيەدە بولالمىدىم. ئاپاملار بېرىپ، كۆرۈپ، بەك ناھايىتى تەسىرلىك بوپتۇ. شۇ ئاۋسترالىيەدە نېمە ئىشلارنى قىلدىڭىز؟ ئاۋسترالىيەدە بىز سىدنېيدا قويدۇق فىلىمنى، ئاندىن ئادېلەيدتا قويدۇق، ئاندىن مېلبورندا قويدۇق. بۇنىڭدىمۇ بىز ئاساسلىقى سىياسىي ئەربابلار، ئاندىن جامائەت تەشكىلاتلىرى ئەربابلىرى ۋە ئاكادېمىكلار. مۇشۇلارنى نىشان قىلىپ قويدۇق. ئۇلارنىڭ قىزىقىشىنى قوزغىدۇق. مەسىلەن، نېمىدە، سىدنېيدا بىر مەسچىتتە نۇتۇق سۆزلىدىم. شۇ يەردە ئاشۇ بىر ئۇنىۋېرسىتېتتىكى مۇسۇلمان ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسىنىڭ ۋەكىلى ئىكەن. ئۇ مۇشۇ فىلىمنى بىزنىڭ ئوقۇغۇچىلارغا قويۇپ بەرسەڭلار بولامدۇ؟ دېدى. بۇ ناھايىتى ياخشى نەتىجە بولدى. ئۇندىن باشقا بۇ شۇ سىدنېيدىكى خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى. بۇندىن كېيىن كەلسەڭلار بولامدۇ دېگەن، كېلىمىز دېدۇق. ئەڭ مۇھىم بولغىنى، مەسىلەن، بۇ فىلىم 10-ئاينىڭ 17-كۈنى، بۇ فىلىم مەسىلەن، شاۋقۇن سۈرەن دېگەن فىلىم. 10-ئاينىڭ 17-كۈنى ئاۋسترالىيە پارلامېنتىدا قويۇلىدىغان بولدى. بۇ بىزنىڭ سىدنېيدىكى ئەڭ مۇھىم ئۇتۇقلىرىمىزنىڭ بىرسى بولدى. ئىككىنچىسى، بىز ئادېلەيدكە كەلگەن چېغىمىزدا ئادېلەيدتە فىلىمگە ئىككى پارلامېنت ئەزاسى چاقىرىلدى. ئۇ فىلىمدىن كېيىنكى مۇزاكىرە باسقۇچىدا رامىلە خانىم، يەنى شۇ پائالىيەتنى تەشكىللىگۈچى رامىلە خانىم شۇ سىياسەتچىلەردىن مۇنداق بىر سوئال سورىدى: سىلەر بۇنى تەسىرلەندۈردۈڭلار. ئەلۋەتتە، ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بولۇۋاتقانلىقى ھەققىدە ۋە توسۇش كېرەكلىكى ھەققىدە سۆزلىدىڭلار. ئەمدى بىز مۇشۇ ئاۋسترالىيە پارلامېنتىدا بىر ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى قۇرغانتۇق. بۇنىڭغا بىر رەئىس بولىدىغان ئادەم چىقمىدى. دېگەندىن كېيىن شۇ نەق مەيداندا بىر سىياسىيون، يا ئۇنداق گەپ يوق. مانا مەن چىقىمەن. مانا مەن شۇنىڭ نېمىسى بولىمەن، باشلايمەن بۇ ئىشنى دېدى. ناھايىتى ئاشۇ يەردە ھاياجانلىق بىر ئىش بولدى. يەنى شۇ مانادا شۇ ئاۋسترالىيەدىكى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنىڭكى بىر رەھبىرى ئوتتۇرىغا چىققان بولدى، شۇنى باشلايدىغان بىر ئادەم ئوتتۇرىغا چىققان بولدى. مېلبورندا بولغان نەتىجە نېمە بولدى دېسە، مېلبورندا بىز تۇران ئاسسوسىيېشن، تۇران جەمئىيىتى بىلەن ناھايىتى ياخشى ئالاقە قىلدۇق. تۇران جەمئىيىتى بۇندىن كېيىن مۇشۇنداق ئۇيغۇرلارنىڭ داۋاسىدا ئۇيغۇرلار بىلەن بىر سەپتە تۇرىدىغانلىقىنى، بىزنى قايتا تەكلىپ قىلىدىغانلىقىنى، تەكلىپ قىلالمىغان تەقدىردە بىزنىڭ شارائىت يار بەرمىگەن ئەھۋال ئاستىدا شۇ فىلىمنى ئاۋسترالىيەدە بولۇپ مېلبورندا قويۇپ، سىياسىيونلارنى ۋە خەلقئارا تەشكىلاتلارنى كىشىلىك ھوقۇق جەمئىيەتلىرىنى ئۇيغۇر قىرغىنچىلىقىغا يۈزلەندۈرۈشكە، ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئاۋسترالىيەدە ئېتىراپ قىلدۇرۇشقا تۆھپە قوشىدىغانلىقىنى، ئۆزىنىڭ قولىدىن كېلىدىغاننى قىلىدىغانلىقى ھەققىدە ۋەدە بەردى. بۇمۇ بىزنىڭ ھېلىقى مېلبورندىكى بىر نەتىجىمىز بولدى. مۇشۇ دۇنيانى چۆگىلەپ چىقتىڭىز. يېقىن ياقا ئاۋسترالىيە، ئامېرىكا، ھەتتا قازاقىستان، ئۆزبېكىستانلارغا قەدەر باردىڭىز. ياۋروپادا زاتەن دەۋا قىلىۋاتقانتىڭىز. مۇشۇ ئۇيغۇر دىياسپورادىكى، ئوچۇق بىر سوئال ئەمدى، بۇ ئۇيغۇر دىياسپورادىكى ئارتۇقچىلىقىمىز نېمە؟ كەمچىلىكىمىز نېمە؟ ئارتۇقچىلىقىمىز بىزنىڭ مۇشۇ داۋا سېپىدىكى كىشىلەرنىڭكى پىداكارلىقى. مەسىلەن، ئاۋسترالىيەدە ھەر قايسى تەشكىلات، سىدنېي ئۇيغۇر جەمئىيىتى بولسۇن، مەيلى ئادېلېيدتىكى، مېلبورندىكى قېرىنداشلار بولسۇن، مۇشۇ داۋانى ھەممىسى كۆڭۈلدىن چىقىرىپ قىلىدۇ. ھېچ قايسى ھېچ يەردىن بىر تىيىن ھەق ئالمايدۇ. بۇ مېنى بەك تەسىرلەندۈردى ھەم بۇ نۇرغۇن كىشىلەرنى تەسىرلەندۈرىدۇ. چۈنكى، مەسىلەن، ئاۋسترالىيەدىكى بىز تىبەت رەھبەرلىرى بىلەن كۆرۈشتۇق. ئۇلار مائاش ئېلىپ ئىشلەيدىغان كىشىلەر. ئۇلارنىڭ ئاللىقاچان ئاشۇنداق سىستېمىسى شەكىللەنگەن. لېكىن ئاۋسترالىيەدىكى ھېچ قايسى ئۇيغۇر جەمئىيىتى ھېچ يەردىن مائاش ئالمايدۇ. لېكىن ئىشلارنى شۇ قەدەر ياخشى ئورۇنلاشتۇردى. مەسىلەن، دوستلۇق كورپۇسىنى قۇرۇش، ئاۋسترالىيەدە فىلىمنى پارلامېنتتا قويۇش دېگەندەك ئىشلارنىڭ ھەممىنى ئورۇنلاشتۇرالىدى. مەن ياۋروپادا ۋە ئامېرىكىدا دوستلار بىلەن كۆرۈشىمەن، ئۇلارنىڭ كۆپىنچىسى 8 سائەت خىزمىتىنى قىلىپ، ئائىلە بالىلىرىنى بېقىش مەجبۇرىيىتىنى ئادا قىلىپ، ئۆينىڭ ئىجارە قەرزلىرىنى تۆلەپ بولغان شارائىت ئاستىدا ئۆزىنىڭكى ۋاقتىنى چىقىرىپ مۇشۇ داۋانى قىلىۋاتىدۇ. ئۇيغۇر داۋاسىدا مۇشۇ داۋانىڭ چوڭلۇقىغا، لېكىن بۇنىڭ ئىچىدە قىلىۋاتقان كىشىلەرنىڭ كۆپىنچىسى پىداكارلىق بىلەن بىر تىيىن ھەق ئالماي، مىننەتسىز مۇشۇ ئىشنى قىلىدۇ. بۇ مېنى بەك تەسىرلەندۈرىدۇ. ئىككىنچىسى، بىز مەيلى نەگە بارايلى، ئەگەر شۇ سىياسىيونلارنىڭ، ئاندىن ئاكادېمىكلارنىڭ ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ھەر قاندىقىنىڭ ئىشىكىنى چەكسەك، مۇشۇ ۋاقىت ھېچكىم بىزنى رەت قىلمايدۇ. يەنى ھەممە ئادەم قوبۇل قىلىدۇ، بىزنىڭ مەدەت بېرىدۇ. ئۈچىنچىسى، ئەڭ تەسىرلىك يېرىنىڭ بىرسى، ئامېرىكا ئەلچىخانىلىرى ھەر قايسى دۆلەتتە ئۇيغۇرلارنى قوللايدۇ. مېنى بۇ بەك تەسىرلەندۈرگەن ئىش. مەسىلەن، سىدنېيدا بارغان چېغىمىزدا ئامېرىكا ئەلچىخانىسى تاماق تەكلىپ قىلىپ، بىللە تاماق يېدۇق. يەنە نېمە ئىشلارنى قىلىپ بېرەلەيمىز؟ دېدى. نورۋېگىيەدىكى ئامېرىكا ئەلچىخانىسىمۇ، بىز نېمە ئىشلارنى قىلىپ بېرەلەيمىز نورۋېگىيەدىكى پائالىيىتىڭ ئۈچۈن؟ دېگەن. مەسىلەن، پراگقا باردۇق. پراگدىمۇ ئامېرىكا ئەلچىخانىسى ھەر قېتىم بارغان چېغىمىزدا، بىز نېمە ئىشلارنى قىلىپ بېرەلەيمىز؟ دېگەن پوزىتسىيەنى بىلدۈردى. مەن بۇ دۇنيانى ئايلىنىش جەريانىدا بۇنىڭدىنمۇ بەك تەسىرلەندىم. يەنى ئامېرىكا ھۆكۈمىتىلا ئەمەس، ئامېرىكا دۆلىتىلا ئەمەس، ئۇلارنىڭكى ھەر قايسى دۆلەتلەردىكى ئەلچىخانىلىرىمۇ ئۇيغۇرلارنى قوللاش، ئۇيغۇرلارنى مۇشۇ قىيىن كۈنلەردىن ساق-سالامەت ئۆتۈۋېلىشىغا ياردەم قىلىش ئۈچۈن قولىدىن كەلگەننى قىلىۋاتىدۇ ھەم كەلگۈسىدىمۇ قىلىدۇ دەپ ئىشەندىم. لېكىن بۇنداق ئەلۋەتتە قوللايدۇ-دە. چۈنكى ئۇلار ئاللا رىزاسى ئۈچۈن قوللىمىدى-دە بىزنى. ئۆزى بىز ئىشىغا كېلىمىز. يەنە بىرسى دەيسىز، شۇنداق بىر ئۇقۇم بارچۇ. ئەلۋەتتە بۇ قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. ئۇ زامان بۇ مائاش ئەپ تۇرۇپ داۋا قىلىۋاتقانلار سەمىمىي بولماي قالامدۇ؟ يا، ئۇنداق بولمايدۇ. ھەرگىزمۇ ھېلىقى ئالما تەملىك دېگەن گەپ نەشپۈت تەمسىز دېگەنلىكتىن دېرەك بەرمەيدۇ. ئالمىنىڭ تەمى ئالمىچە، نەشپۈتنىڭ تەمى نەشپۈتچە. مائاش ئېلىۋاتقانلار قايسى؟ نەشپۈتمۇ ئالمىمۇ؟ يا، ئانار دېسىمۇ بولدى، ھېچ پەرقى يوق ئۇنىڭكى. يەنى بۇ دۇنيا رەڭدارلىقى بىلەن گۈزەل. لېكىن ئەمدى راست گەپنى دېگەندە، ئۇيغۇر داۋاسىدا ئۇ مائاش ئېلىپ ئىشلەۋاتقانلارنىڭمۇ مائاشى تۆۋەن. مەن ئۇنى بىلىمەن. توغرا. چۈنكى دۇنيادا مەسىلەن، چۈنكى دۇنيادا BDTنىڭ مائاشى تۆۋەن. يەنى كىشىلىك ھوقۇق بىلەن شۇغۇللىنىدىغان ئۇيغۇر ئەمەس، ھەر قانداق تەشكىلاتنىڭ مائاشى تۆۋەن بولىدۇ. چۈنكى ئۇنى ھېچكىم مائاش ئۈچۈن قىلمايدۇ. مائاش ئۈچۈن قىلىدىغان ئادەم BDTدا ياكى ھەر قايسى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىدا ئىشلەپ ئاۋارە بولمايدۇ. ھە، ياخشى. مەسىلەن، بۇ جەرياندا توردا كۆرۈپ تۇرىمىز، يازمىڭىزنى كۆرۈپ تۇرىمىز. سىزنى مەسخىرە قىلىدىغانلار بار، ياخشى كۆرىدىغانلار بار، تىللايدىغانلار بار، سۆيىدىغانلار بار. بۇ مەسخىرە قىلىدىغانلارغا سىز قانداق قارايسىز؟ مەسخىرە قىلىدىغانلارغا تەبىئىي نورمال ئىش ئۇ. ۋە ياكى سىزلا ئەمەس، ئومۇمىي جەھەتتىن مۇشۇ ئىش قىلىۋاتقانلار دەيمىز ئەمدى سىزدەك. يەنى مەسخىرە قىلىشى نورمال. چۈنكى دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە مەسخىرە ئۆزىدىن كۈچلۈكلەرگە قىلىنىدۇ. مەسىلەن، ئامېرىكىدا ھېچكىم ئاقساراينىڭ ئالدىدىكى ئۆيسىز، ماكانسىز يېتىپ بارغان ئادەمنى مەسخىرە قىلمايدۇ. ئاقساراينىڭ ئىچىدىكى ترامپنى، بايدېننى، بلىنكېننى مەسخىرە قىلىدۇ. بىز خەلقنىڭ خىزمىتىنى قىلىمىز، مۇشۇ ۋەتەندىكى قېرىنداشلارنى قۇتقۇزىمىز دەپ ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، بىز ئاممىۋى شەخس ھېسابلىنىمىز. ئاممىۋى شەخسلەرنىڭكى ئاممىنىڭ ھۇجۇمىغا ئۇچرىشى، تەنقىدىگە ئۇچرىشى، مەسخىرىگە ئۇچرىشى نورمال. شۇڭا ئۇيغۇر جامائىتى ئىچىدىن بىزنى مەسخىرە قىلىدىغان، مازاق قىلىدىغان ئادەملەرنىڭ چىقىشى نورمال. ئۇلارنىڭ ئۆزىنىڭ ئىچىدىكى ئاجىزلارنى، بوزەكلەرنى، ئەيىبلىكلەرنى تېخىمۇ كۆپتۈرۈپ مازاق قىلىش ئەخلاقسىزلىق. لېكىن بىزنى مازاق قىلىشى بىر نورمال ئىش. دۇنيادىكى نورمال ھەرىكەت، نورمال قىلىقلارنىڭ بىرسى بۇ. بۇنىڭدىن ھەيران قېلىشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. يەنى جامائەتنىڭ ئالدىغا چىققان ئادەم ئالدى بىلەن شۇنى ئويلىشىپ چىقىش كېرەكتە. ئەگەر ئۇنچىلىك جاسارىتى، جامائەت كۆزەنىكىدەك غەيرىتى بولمىسا، ھېچكىم سىزنى مەجبۇرلىمايدۇ بۇ يەردە. چىققانكەنسىز، جامائەتنىڭ ھەممە نەرسىسىنى قوبۇل قىلىش كېرەك. بىر مىللەت، ئۇيغۇردەك بىر ئۇزاق تارىخى بار بىر بۈيۈك مىللەتنىڭ ئىچىدە تىلەمچىسىمۇ بولىدۇ، مىلياردېرمۇ بولىدۇ. ئەڭ پەزىلەتلىكلىرىمۇ بولىدۇ، ئەڭ پەزىلەتسىزلىرىمۇ بولىدۇ. ئۇيغۇر دەپ قوبۇل قىلغانكەنسىز، ئۇنىڭ ھەممىسىنى باغرىڭىزغا بېسىشىڭىز، ھەممىسىنىڭ ھەر تۈرلۈك مەدھىيە، مەسخىرە، تەنقىد، ھۇجۇملىرىغا بەرداشلىق بېرىشىڭىز كېرەك. چۈنكى بۇ دۇنيانىڭ قائىدىسى مۇشۇ. دۇنيانىڭ ھەممە يېرىدە سىياسىيونلار، ئەربابلار تەنقىدكە ئۇچرايدۇ، مەسخىرە قىلىنىدۇ. ئۇنى قوبۇل قىلالىسىڭىز، ئاندىن جامائەت ئەربابى بولالىسىز. بولمىسا، شەخسىي ئەرباب بولۇڭ، ئۆيىڭىزدە ئولتۇرۇڭ-دە. مەسىلەن، مېنىڭ دىققەت چەككەن يېرىم، مەن بىلەنمۇ بىللە كوللابورېت قىلدى. بەزى ۋىدېئولار ھازىر كۆرسەتتىم، مۇشۇ مەچىتتىمۇ سۆز قىلدىڭىز. ئەپسۇسكى، شۇنداق بىر نەرسە بار، بىز ئامېرىكىدا شۇنى ھېس قىلغىلىق. ئەلۋەتتە، ئۇيغۇرلار ھەم مىللىي كىملىكىمىز بار، ھەم دىنىي كىملىكىمىز بار. مۇشۇ مەن كۆرگەن، ئاڭلىغان، ھېس قىلغان نېمىلىرىم مۇشۇ داۋا جەريانىدا. مەسىلەن، كونگرېسنىڭ زاللىرىدا ۋە ياكى مۇشۇ پائالىيەتلەردە بەك دىن نەرسىنى قاتمىساق، ئۇنداق يەرلەردە بولمىساق، بومبا ساقال ئىنسانلارنى ئەكەۋالمىساق، ھىجابلىق ئاياللار بارمىسا شۇ كونگرېسنىڭ زالىدا، مۇشۇنداق بىر ئۇقۇم بار. بۇ، ئۇقمايمەن، سىز بۇنداق نەرسە ھېس قىلدىڭىزمۇ، ئاڭلىدىڭىزمۇ؟ سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ مېنىڭچە، بۇنى رېئاللىقنى يوشۇرۇشنىڭ ھېچ ھاجىتى يوق. يەنى خۇددى شۇنداق ئىنسانلارنى ئەكەلسەك، ۋاي پالانچى سېناتور، پالانچى سىياسەتچى بىزنىڭ گېپىمىزنى رەت قىلىدۇ، كۆرۈشمەيدۇ دېگەندەك خۇددى بىر ئاشتا بىر. ئالدى مەن تەجرىبەمنى سۆزلەي. مەسىلەن، بىز 2018-يىلى 2-ئايدا بىر لاگېر شاھىدى دوستىمىزنى سەھنىگە چىقاردۇق. تۈركىيەدە ياشايدۇ. ساقاللىق قېرىندىشىمىز. مۇشۇ ۋاقىتقىچە ئەركىن، يا نېمە، نيۇ يورك تايمس، نيۇ يورك پوچتا، ۋاشىنگتون پوچتا، ھەممىسى زىيارەت قىلدى. ھېچقايسى ئۇنىڭ ساقىلىغا ئەمەس، ئۇنىڭ سۆزلىگەن ھېكايىسىگە، ئۇنىڭ باشتىن كەچۈرگەن پاجىئەسىگە، ئۇنىڭ زۇلۇمنى پاش قىلىش جاسارىتىگە قايىل بولدى. ساقىلى بىلەن قالغان بىر ئادەم يوق. ئۇندىن باشقا بۇ تۈركىيەدە 300 ئۇيغۇرنى تەكشۈردۇق. ئۇنىڭ ئىچىدە ساقاللىقىمۇ بارتى، ساقالسىزمۇ بارتى، نامازلىقىمۇ بارتى، نامازسىزمۇ بارتى، دىندارمۇ بارتى، دىنغا قارشىسىمۇ بارتى. ھەممىسى بىزگە گۇۋاھلىق بەردى. چىرايلىق شۇ فىلىمنى ئىشلىدۇق. بۇ فىلىم مۇكاپاتقا ئېرىشتى، دۇنيانىڭ ھەممە يېرىدە ئالقىشلىنىدۇ. شۇ فىلىمنى كۆرگەن ئادەم كۆردۇق، ئۇنىڭ ئىچىدە ھەر تۈرلۈك ئادەم بار. ئوخشاش ئادەم يوق. بۇ، يەنى ئۇيغۇردەك بۇ قەدەر بىر رەڭدار مىللەتنىڭ رەڭدارلىقىنى بىز بۇنى چوقۇم بىرلەشتۈرىمىز دېسەك، ئۇنداق كومپارتىيەدىن نېمە پەرقىمىز قالىدۇ؟ كومپارتىيە ئاشۇنداق قىلماقچى. ھەممە ئۇيغۇرنى قېلىپتىن چىققاندەك خىتايچە كىيىندۈرۈپ، خىتاي سۆزلەتمەكچى. ئەگەر بىز ھەممە ئۇيغۇرنى ئوخشاش كۆرسىتىمەن دۇنياغا دېسەك، بىز شۇ خىتاينىڭ مەنتىقىسىدە خىتايغا قارشى تۇرۇۋاتقان بولىمىز. بۇندىن ئارتۇق مەغلۇبىيەت بولمايدۇ. ئۆتكەنكى ئاي خىتاي سوتىغا قاتناشتىڭىز. ئەمدى ئەلۋەتتە بىزنىڭ ئۇيغۇر سوتى بولغان ناھايىتى چوڭ. مەنچە بۇ مېدىيالاردا ھەتتا ئۆزىمىزنىڭ خەۋەرلىرىمۇ يېتەرلىك بىر مەلۇمات ئالالمىدۇق دەپ ئويلايمەن. سىز مۇشۇنى قىسقىچە چۈشەندۈرۈپ بېرەلەمسىز؟ يېتەرلىك مەلۇمات ئېلىنماسلىقنىڭ سەۋەبى بىرسى بۇ ئاخباراتقا ئوچۇق قىلىنمىدى. يەنى سەۋەب، بۇ سوتنى ئاچقۇچىلار بۇرۇن پۇتىن ھەققىدە سوت ئاچقان. بۇ پۇتىن ھەققىدە ئېچىلغان سوتنى خەلقئارا جىنايى ئىشلار سوت مەھكىمىسى قوبۇل قىلغان. قوبۇل قىلىپ، پۇتىننىڭ ئۈستىدىن تۇتۇش بۇيرۇقى چىقارغان. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سوت ھېلىقى خەلقئارادا بىر تەسىر قوزغايدىغان بىر كۈچلۈك بىر سوت ئەمدى. شۇ سەۋەبتىن خىتاي بۇنىڭغا قاتتىق بېسىم ئىشلەتتى. مەسىلەن، بۇ سوت ئەسلى 3 يىل بۇرۇن ئېچىلماقچى ئىدى. ئۈچ قېتىم كېچىكتۈرۈلۈپ، تۆتىنچى قېتىمغا كەلگەن چاغدا ئاندىن ئېچىلدى بۇ. ھەتتا مەسىلەن، ئەتىسى ئەسلى دەنھاگتىكى بىر سوت زالىدا ئېچىلماقچى ئىدى. شۇ ئەتىسى سوت بولىدۇ دېگەن كۈنسى بۇ سوت زالى ئەمەلدىن قالدى. ئەمەلدىن قېلىپ، بىر مېھمانخانىنىڭكى كىچىك بىر بۆلمىسى ئۆتكۈزۈلدى. ئاندىن سوت ئېچىلىشتىن بۇرۇن بىر كۈن ئىچىدە نېمىسىنى پالەچ قىلىۋەتتى. تور بېتىنى پالەچ قىلىۋەتتى. لېكىن مۇشۇنىڭ ھەممىنى سوت ھېچقايسى مېدىياغا ئاشكارىلىمىدى. يەنى بۇ سوت مېدىيادىن ئۇزاق، مېدىيادىن يوشۇرۇن بىر شەكىلدە ئېلىپ بېرىلدىكى، چۈنكى بۇ سوتنىڭكى ئاۋۇ پۇتىن كۆرسەتكەن تەسىرى شى جىنپىڭغىمۇ كۆرسىتىشى مۇمكىن. يەنى بۇنداق بولسا، دۆلەتلەر ئارا مۇناسىۋەتكە، خىتاينىڭكى مەبلىغىگە، خىتاي بىلەن بولغان سودىغا تەسىر كۆرسىتىش ئېھتىماللىقى ئويلىشىلغان بولسا كېرەك. بۇ شۇ دۆلەتتىمۇ بەك نېمە قىلمىدى. مەسىلەن، بىز سوت مەيدانىغا ئاخشىمى بىر ۋاققا بارغان چاغدا خەۋەر كەلدى. ئەتىسى ئورۇن مۇشۇ دەپ. ھەتتا بىزنىڭ بېلىتىمىزنىمۇ ھەپتە بۇرۇن ئالغان. شۇ قەدەر قىسقا مەزگىل. شۇڭا بۇ سوتنىڭكى ئاخباراتلاردا يېتەرلىك ئورۇن ئالماسلىقى، بۇ سوتنىڭ خاراكتېرى، سوتنى ئۆتكۈزگۈچىلەرنىڭكى چارىسى، تاللىغان ئۇسۇلى سەۋەبلىك ئاشۇنداق بولدى. لېكىن بۇ سوتنىڭ ئەڭ كۈچلۈك تەرىپى نېمە دېسە، بۇ سوت پۇتىننى سوتلىغان. كەينىدىن بۇ سوتنىڭ نەتىجىسىنى خەلقئارا جىنايى ئىشلار سوت مەھكىمىسى ئېتىراپ قىلغان. ئەمدى بۇ قېتىم شى جىنپىڭ سوتلىدى. شى جىنپىڭ سوتلانغان بۇ سوتنىڭ نەتىجىسىنىمۇ خەلقئارا جىنايى ئىشلار سوت مەھكىمىسى ئېتىراپ قىلىشى مۇمكىن. بۇنىڭدا شى جىنپىڭغا ئەسلى، مەسىلەن، 12 تۈرلۈك جىنايەت يۈكلەنگەن. لېكىن بۇنىڭ ئىچىدە قالغان 11 تۈرلۈكى سوت جەريانىدا ئىسپاتلاندى. لېكىن بىر تۈرى ئىسپاتلانماي، مەسىلەن، شى جىنپىڭنى تاجاۋۇزچى دەپ ئەيىبلەنگەن. لېكىن تاجاۋۇزچى دېگەن بۇ ئەيىبلەش ئاغدۇرۇلۇپ كېتىپ، 11 تۈرلۈك جىنايەت ئارتىلدى. ئەمدى بۇنىڭ پەرقلىق يەنە بىر تەرىپى، مەسىلەن، ئۇيغۇر سوتىدا نېمە يوق؟ دېفېنس لايېر دەيمىز، ئاقلىغۇچى ئادۋوكات يوق. ئەيىبلىگۈچىمۇ يوق. پەقەت شۇ نېمە، سوتچى ۋە ئادۋوكات بار. لېكىن ماۋۇ خىتاي سوتىدا تەپتىش بار، ئاقلىغۇچى ئادۋوكات بار، سوتچى بار. بۇ بىر سوتتا بولۇش تېگىشلىك ئامىللارنىڭ ھەممىسى تولۇق. مەسىلەن، ئاشۇ يەردە خىتاينى ئاقلىغان ئادۋوكاتلار شۇ قەدەر ياخشى ئاقلىدىكى، مەنمۇ ئويلاپ، بىر خىل ئويلاپ قاتتىم، بۇنى باشقىلار كۆرسە گۇمانلىنىپ قالارمۇ؟ شۇ قەدەر ياخشى تەييارلىق قىپتۇ. لېكىن ئەمدى بۇ تەييارلىقنى تەپتىشنىڭكى ئەيىبلىشى تولۇق، مۇكەممەل بىر شەكىلدە ئۇتۇپ چىقتى. ئاخىرى ئەنە سوتچىلار قايىل بولۇپ، دېمەك، بۇ شى جىنپىڭغا 11 تۈرلۈك جىنايەت يۈرگۈزسەك بولىدىكەن دەپ تۇتۇش بۇيرۇقى ئېلان قىلدى. ئەمما بۇ تۇتۇش بۇيرۇقىنى مەنچە خەلقئارا جىنايى ئىشلار سوت مەھكىمىسى خۇددى پۇتىن ئۈستىدىن چىقىرىلغان تۇتۇش بۇيرۇقىنى ئېتىراپ قىلغاندەك، بۇنىمۇ ئېتىراپ قىلىشى مۇمكىن. پەقەت بۇ ۋاقىت مەسىلىسى دەپ قارايمەن. باي دېگەندەك، بۇ كۈچكە ئىگە ئەمەس. بەزى قېرىنداشلىرىمىز، ھەتتا ئومۇمىي، سىزمۇ دىققەت قىلسىڭىز، بىر چۈشكۈنلۈك بار، ھەرىكەتسىزلىك بار دۇنيادىمۇ. تېخى يېقىننىڭ ياقى ئىككى-ئۈچ كۈن ئالدىدا مەھدى ھەسەننىڭ ئىنتېرۋيۇنى كۆرۈپ، سەل خوش بولۇپ قالدىم. چۈنكى مەھدى ھەسەن، مۇنداق ئىش بولۇۋاتىدۇ، سىزمۇ دىققەت قىلغانسىز، مۇشۇ مۇسۇلمانلار توپلۇق، مەيلى غەربتە بولسۇن، مۇسۇلمان دۇنياسىنىڭ ئۆزىدە بولسۇن، مۇسۇلمانلار خۇددى بىر خىتاينى بىر قەھرىماندەك كۆرگەندەك، ئامېرىكا ئالتېرناتىپ كۆرگەندەك بولۇۋاتىدۇ. مەھدى ھەسەن چىقىپ شۇنداق ئىنتېرۋيۇنىڭ بېرىشى، ئۇ فىلىستىننىڭ داۋاسىنى بىر كۆتۈرۈۋاتقان ئادەم ناھايىتى بىر ياخشى بىر رول ئوينىدى. ماڭا خىتاي سوتىمۇ شۇ. بۇ ما دورىما، مەسىلەن، مۇشۇ بايمۇ دەپ دەۋاتقانتۇق، مۇشۇ پارىس ئولىمپىياتىدىمۇ ھېچقانداق بىر ئادۋوكاسى، بىر تەشۋىقات بولمىدى. ئازراق بۇنىڭ سەۋەبىنى نېمە دەپ كۆرسەك بولار؟ بىرسى، ھېلىقى ئىنساننىڭ بۇ ھېلىقى ئورتاق ئىنساندىكى پسىخىكا ئەمدى. ئىنسان مۇشۇنداق بىر تۇيۇقسىز ئاپەت يۈز بەرگەن چاغدا دەسلەپتە ئېسەڭكىرەيدۇ. نېمە قىلىشىنى ئۇقالمايدۇ. ئىككىنچى قېتىم قانداق قىلىدۇ دېسەك، كۈچىنىڭ بېرىشىچە تىركىشىدۇ. يەنى ئۇيغۇرلار دەسلەپتە دەيلى، بۇنى 2017 ئومۇمىي تۇتقۇن ئەۋجىگە چىققان بولسا، دەسلەپتە ئۇيغۇرلار ئېسەڭكىرەپ قالدى، نېمە قىلىشىنى بىلمىدى. 2018دىن باشلاپ، مېنىڭچە، 2021غىچە كۈچىنىڭ بارىچە تىرىشچانلىق كۆرسەتتى. پۇل دېگەنلەر پۇل بەردى، گۇۋاھلىق بەردى، تىرىشتى. لېكىن بۇ ئارزۇلىغاندەك نەتىجە بەرمىدى. نەتىجە بەرمىدى دېسەك بولمايدۇ. ئارزۇلىغان نەتىجە، يەنى ئۇيغۇرلارنىڭ پۈتۈنلەي قاماقلاردىن قويۇپ بېرىلىشى، ئۇيغۇرلارنىڭ ھۆرلۈكى، خىتاينىڭ تالاپىتى دېگەندەك بۈيۈك نەتىجىلەرنى بەرمىدى. شۇنىڭ بىلەن ئۇيغۇرلار تەرەپتىن ئۇلار ئۈمىدسىزلەندى. ئەمدى خەلقئارا جەمئىيەتتىن ئالساق، بىر يەرگە ئوت كەتتى. دەسلەپتە كىشىلەرنىڭ ھەممىسى ئولىشىپ كۆردى، ۋاي، نېمە ئىش بولۇپ كەتكەندۇ دەپ. كېيىن ئۇنىڭ ئىچىدە ئوتلار بىرەر قۇر كۆيۈپ، ھەممە يەرگە تارىغان چاغدا، ھە، ئوت ھەممە يەردىكەنغۇ دېگەن تۇيغۇغا كېلىدۇ. بۇنىمۇ بىر خىل ئىنساننىڭ پسىخىكىسى قوبۇل قىلىدۇ. شۇڭا بۇ يەردە بىرسى ئۇيغۇرلارنىڭ ئۈمىدسىزلىكى، ئۇيغۇرلارنىڭكى خەلقئارا قائىدە تەرتىپلەرنىڭ رول ئوينىمىغانلىقى، BDTنىڭ رول ئوينىمىغانلىقى، ئامېرىكىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغان بىلەن يېتەرلىك تەدبىر قوللىنالمىغانلىقىغا بولغان ئۈمىدسىزلىك، بۇ بىرسى. ئىككىنچىسى، دۇنيا جامائىتىنىڭ بولۇۋاتقان قىرغىنچىلىقنى كۆرۈۋېرىپ كۆنۈپ قالغانلىقى. ئاندىن ئۈچىنچىسى، خىتاينىڭ تەتۈر تەشۋىقاتى ۋە ئۆزىنى ئاقلاش ھەرىكىتىنىڭكى مەلۇم دەرىجىدە رول ئوينىغانلىقى. تۆتىنچىسى، ئۇكرائىنا ئۇرۇشى، خاماس ئىسرائىل ئۇرۇشىغا ئوخشاش خەلقئارادىكى كۆرگىلى بولىدىغان، بىۋاسىتە ھېس قىلغىلى بولىدىغان، مۇخبىرلار بارالايدىغان ھادىسىلەرنىڭكى ئوتتۇرىغا چىقىپ، ئۇيغۇرلارنىڭكى كۆرگىلى بولمايدىغان، يىراقتىكى، بىۋاسىتە مۇخبىر بارالمايدىغان بۇ ھادىسىدىن يۇقىرى كۆتۈرۈلۈپ كېتىشى ئۇيغۇر قىرغىنچىلىقىغا سايە تاشلاپ قويدى، بىر سايىغا چۈشۈپ قالدى. لېكىن ئەمدى بۇنى، مەسىلەن، ئەڭ ئاددىيسى، بىز ئۆزىمىزدىن كۆرىدىغان تەرىپىمىزمۇ بۇ بار. مەسىلەن، ئولىمپىك. بىز قىشلىق ئولىمپىكقا شۇ قەدەر چىڭ ھەرىكەت قىلدۇق. قىشلىق ئولىمپىكتىن بۇرۇن سەن فىلىم ئىشلىدىڭ، باشقىلار ھەرىكەت قىلدى، جىق ھەرىكەتلەر بولدى، نەتىجىسىمۇ بولدى. لېكىن بۇ قېتىمقى ئولىمپىكتا ھەتتا بىر نامايىشمۇ بولمىدى-دە. شۇڭا بۇ ئىنتايىن پاجىئەلىك ئىش ئەمدى. بۇنى بىز، مەسىلەن، مەن شەخسەن بۇنىڭ سەۋەبى نېمە سىزچە؟ ئىنسانلار كۆنۈپ قالدى. زۇلۇمغا كۆنۈپ قالدى. زۇلۇمغا كۆنۈپ قالدى. بۇ ئەڭ خەتەرلىك نەرسە. چۈنكى ھېلىقى ئەڭ ئۆتكۈر پۇراققىمۇ ئىنسان 15 مىنۇتتىن كېيىن كۆنۈپ قالىدۇ. بۇ ئىنساننىڭ پسىخىكىسى. ئەڭ قاتتىق زۇلۇمغىمۇ ئىنسان بىر مەزگىلدىن كېيىن كۆنۈپ قالىدىكەن. شۇڭا بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىز بۇ نېمە دېسە، دەل ئاشۇ كۆنۈپ قالغان نېرۋىلارنى غىدىقلاش. كۆنۈپ قالغان، قاشاڭلاشقان تۇيغۇلارنى ھەرىكەتلەندۈرۈش. مۈگدەپ قالغانلارنى چۆچۈتۈپ ئويغىتىش. ھەم بۇنى قىلغىلى بولامدۇ؟ قىلغىلى بولىدۇ. بۇ ئەينى ۋاقىتتا نېمىدىن بولغان؟ مەسىلەن، مۇشۇ يەھۇدىيلار لاگېرلارغا قامالغان چاغدا ھەقىقەتەن كۈچلۈك بىر نېمە بولغان، بىر ئىنكاس بولغان. لېكىن ئۇلارمۇ تەدرىجىي ھالدا گېرمانىيەنىڭكى بۇ تاجاۋۇزنى ھەممە يەرگە يېيىشى بىلەن ئاخباراتتىنمۇ چۈشۈپ قالغان. شۇڭا بۇ ئىش بولىدۇ، دۇنيادا مۇشۇنداق ئىش بولىدۇ. لېكىن بىز ئۇنىڭغا قارشى تەدبىر قىلىشىمىز، ھەرىكەت قىلىشىمىز كېرەك. مەسىلەن، مۇشۇ قېتىمقى ئولىمپىكتا بىز ھېچ ئىش قىلالمىغانلىقىمىزنى، ھېچ ئىش قىلمىغانلىقىمىزنى تەشكىلاتلار ئېتىراپ قىلىشىمىز، ئۆزىمىزنى سوراقلىشىمىز ۋە بۇندىن كېيىنكى مۇشۇنداق ئەھۋالدا خاتالىقىمىزنى تەكرارلىمايدىغانلىقىمىزغا ۋەدە بېرىشىمىز كېرەك خەلقىمىزنىڭ ئالدىدا. بىز خاتا قىلدۇق، ئولىمپىكتا ھېچقانداق، مەسىلەن، روسىيەنى ئولىمپىكتىن چەكلىدى. نېمە ئۈچۈن خىتاينى ھېچنېمە قىلالمىدۇق بىز؟ ھېچ بولمىغاندا چەكلەشتىن ئىبارەت سادانىمۇ چىقارمىدۇق. بۇنى ھەممىمىز ئۆزىمىزدىن ھېساب ئېلىشىمىز ۋە مۇشۇنداق ئىشلارنىڭكى قايتا يۈز بەرمەسلىكىگە خەلقىمىزگە، ئۆزىمىزگە ۋەدە بېرىشىمىز كېرەك. بۇ يەردە بىر قېرىندىشىمىز نۇرغۇن سوئاللارنى يېزىپتۇ. بىرلا سوئالنى ئالاي. بىلىسىز، نېمە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سايلىمى كېلىۋاتىدۇ. لېكىن مەنمۇ دىققەت قىلماپتىمەن، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بەزى شەرتلىرى باركەن، رەئىسلىك بولۇش ئۈچۈن. مۇشۇ شەرتلەردىن توختىلساق، مەسىلەن، مېنىڭ دىققەت تارتقان يېرىم، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا 7 يىل خىزمەت كۆرسەتمىسە، رەئىس بولالمايدىغانلىقىغا يا بولمىسا شۇ نامزاتلىق كۆرسىتەلمەيدىغانلىقىغا دائىر بىر ۋە بۇنىڭغا ئوخشاش مۇشۇنداق مېنىڭ كاللامدىن ئۆتمەيدىغان بىر نەچچە دېموكراتىيەگە قارشى بىر نەچچە بىر، نېمىلەر، قانۇن دەمدۇق، بىر سايلام شەرتلىرى. سايلام شەرتلىرى. بۇ سايلام شەرتلىرىنى مەن ئۇيغۇن ئەمەسكەن دەپ، بىزنىڭ ۋەكىللەر توپىدىمۇ دېدىم. بۇ سايلام شەرتلىرى ئۇيغۇن ئەمەسكەن دەپ. چۈنكى مۇنداق بىر نەرسە. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋەكىل بولۇش ئۈچۈن يەرلىك تەشكىلاتلاردا 3 يىل ۋەزىپە ئۆتىگەن بولۇشى كېرەك دېگەن نەرسە بار. ئەگەر بىز شۇنى قوشساق، بۇ 10 يىل بولۇپ كېتىدۇ. ئەمدى بىز يەرلىك تەشكىلاتلاردا 3 يىل ۋەزىپە ئۆتىگەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا 7 يىل ۋەزىپە ئۆتىگەن، لە بۇ سالاھىيەتكە ئىگە دېسەك، 10 يىل بۇرۇن قەدەمنى تاللىغان بولىمىز. بىز ياشلاشتۇرىمىز دەۋاتىمىز. ئەگەر مۇشۇنداق شەرتنى قويۇپ، قانداق ياشلاشتۇرغىلى بولىدۇ؟ ياشلار قانداق كىرەلەيدۇ؟ مەسىلەن، ۋەتەندىن ئۇيغۇرلارنىڭ ئەڭ جىق چىققان ۋاقتى 2014تىن كېيىن. ئەگەر بىز 2014تىن كېيىن چىققان ئادەملەرگە بىز 2009دىن بۇرۇن ۋەتەنگە بارمىغان بولۇش كېرەك دېگەن شەرت بار ئۇنىڭ ئىچىدە تېخى. بۇ شەرتنى قويساق، 2014تىن كېيىن چەت ئەلدىكى چىققان، بولۇپمۇ 2016دا ئەڭ كۆپ چىققان يۈزلىگەن ئاكتىپلارنى قوتۇلما، بىز ئارىمىزغا ئالمايمىز دېگەنلىك بولدى. بۇ خاتا بولدى. بۇ توغرا ئەمەس. بۇنى ئىسلاھ قىلىش كېرەك. ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدەك ئۇيغۇرلارنىڭكى چەت ئەلدىكى نوپۇزلۇق بىر تەشكىلاتى بۇنداق ئەقىلگە، ئەمەلىيەتكە، دېموكراتىيەگە ئۇيغۇن بولمىغان شەرتنى قويماسلىق كېرەكتى. مېنىڭچە، بۇنى ئۆزگەرتىدۇ، ئۆزگەرتىش جاسارىتى بار. پەقەت ئۆزگەرتىشكە ۋاقىت چىقىرالمىغان بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. مېنىڭچە، بۇ ۋاقىتمۇ چىقىدۇ، كەلگۈسى بۇنىڭ ئۆزگىرىشى مۇمكىن. دولقۇن ئەيسانى قايتا سايلىشىنى خالامسىز؟ يا، مۇنداق، دولقۇن ئەيسانى مەن شەخسەن قايتا سايلانسا بولىدۇ دەپ قارايمەن. لېكىن بۇنىڭغا بىزنىڭ نىزامنامىمىز يول قويمايدۇ. نىزامنامىمىزدا ئىككى قاراردىن ئارتۇق ھېچكىم رەئىس بولالمايدۇ. بۇ بىرسى. ئىككىنچىسى، دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ يەتتىنچى قۇرۇلتايدا خەلقىمىزگە بەرگەن ۋەدىسى يول قويمايدۇ. دولقۇن ئەيسا ئەپەندى، مەن ئىككى قارارلا بولىمەن، ئۈچىنچى قارار بولمايمەن، مەن ئۇيغۇرلارغا دېموكراتىيە ئەكېلىمەن دېگەن، ئۇ خەلققە بەرگەن ۋەدىسىگە ئۇيغۇن بولمايدۇ. ئۈچىنچىسى، دولقۇن ئەيسا ئەپەندىم ئوخشىمىغان سورۇنلاردا، ئوخشىمىغان يىغىنلاردا ئۇيغۇر جامائىتىگە شۇ مېساژنى ئىزچىل بېرىپ كېلىدۇ، شۇ ئۇچۇرنى. يەنى بىز دېموكراتىيەگە ماڭىمىز، ئۇيغۇرلارنىڭ دېموكراتىك بىر تەشكىلات قۇرالايدىغان، دېموكراتىك بىر دۆلەت قۇرالايدىغان مەدەنىيەتلىك بىر خەلق ئىكەنلىكىنى ئىسپاتلايمىز دەپ كېلىۋاتىدۇ. مۇشۇ دولقۇن ئەيسانىڭ شەخسىي غايىسى ئۇيغۇرلارنى دېموكراتىيەگە باشلاش، دېموكراتىيەدە ئۈلگە بولۇش، ئۆزى ئۈلگە بولۇپ، دېموكراتىيەنى يېيىشتىن ئىبارەت غايىسىگىمۇ ئۇيغۇن بولمايدۇ. تۆتىنچىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش فوندى جەمئىيىتى قوللاۋاتقان بىر تەشكىلات. ئەمدى دېموكراتىيەنى ئىلگىرى سۈرىدىغان تەشكىلاتتىن ياردەم ئېلىۋاتقان، فوند ئېلىۋاتقان بىر تەشكىلاتنىڭ دېموكراتىك يولنى تاللىيالماسلىقى، دېموكراتىيەدە چىڭ تۇرالماسلىقى، بۇ بىزنىڭ نىشانىمىز، غايىمىز، مەقسىتىمىزگە ئۇيغۇن بولمايدۇ. شۇڭا مېنىڭچە دولقۇن ئەيسا ئەپەندىممۇ نامزات بولمايدۇ دەپ قارايمەن. ھازىر دۇنيانىڭ سىياسىي ۋەزىيىتى ئۇيغۇرلارغا پايدىلىق بولۇۋاتامدۇ ياكى بولمىسا زىيانىغا مېڭىۋاتىدۇ؟ پايدىلىق بولۇۋاتىدۇ دەپ قارايمەن. چۈنكى بىز بېشىمىزدىن ئۆتكۈزگەن بۇ قىرغىنچىلىق ئارقىلىق دۇنياغا خىتاي كومپارتىيەسىنىڭ ۋە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىنسانىيەتكە كەلتۈرىدىغان بالايىئاپەتلىرىدىن بېشارەت بەردۇق ۋە ئىسپاتلىدۇق. بۇرۇن خىتاي كومپارتىيەسىنىڭ قىلغانلىرى، قىلىۋاتقانلىرى بۇ قەدەر ھېلىقى ئاشكارا، بۇ قەدەر يوشۇرۇن، بۇ قەدەر ۋەھشىي بولمىغاچقا، دۇنيا يېتەرلىك دەرىجىدە تونۇپ يەتمىگەن. مۇشۇ ئۇيغۇر قىرغىنچىلىقى يۈز بەردى. بۇنى ئۇيغۇرلار ئۆزىنىڭ قېنى، جېنى، گۇۋاھلىقى بەدىلىگە دۇنياغا مۇشۇنداق بىر ۋەھشىي ھاكىمىيەتنىڭ بارلىقىنى، ۋەھشىي پارتىيەنىڭ بارلىقىنى، ۋەھشىي ئىدېئولوگىيەنىڭ بارلىقىنى كۆرسەتتى. بۇنى خىتاي ھەر قانچە ئاقلىسىمۇ، ھەر قانچە تىرىشچانلىق كۆرسەتسىمۇ، بۇ جىنايەتنى يوشۇرالمايدۇ. ھازىر دۇنيادا، مەسىلەن، خىتاينىڭكى ۋەھشىيلىكىنى بىلمىگەن، مېنىڭچە، خەلق ۋە ھۆكۈمەت قالمىدى. پەقەت بەزىلەر تەدبىر ئېلىۋاتىدۇ، بەزىلەر تەدبىر ئالمايۋاتىدۇ. تەدبىر ئالمايۋاتقانلىرىمۇ تەدبىر ئېلىشنى خالىمىغانلىقتىن ئەمەس، غەربكە بولغان قارشىلىق، غەربكە بولغان تارىخىي ئۆچمەنلىك ۋە خىتاينى غەربكە قارشى بىر سەپداش دەپ ۋاقىتلىق تونۇپ قالغانلىقى ئۈچۈن بولۇۋاتىدۇ. لېكىن بۇ دۇنيادا شاھمات تاختىسىغا ئوخشاش ئۆزگىرىپ تۇرىدۇ. خەلقنىڭ مەيلىگە، خەلقنىڭ ئاۋازىغا ھەر قانداق دىكتاتور ھۆكۈمەتمۇ جاۋاب بەرمەي ئىلاجى يوق. بىزنىڭ تىرىشچانلىقىمىز ئىنساننىڭ ۋىجدانىغا قىلىنغان خىتاب. بىزنىڭ تىرىشچانلىقىمىز ئىنساننىڭ غۇرۇرىغا قىلىنغان خىتاب. بۇ تىرىشچانلىقنىڭ ئاخىرى نەتىجە بېرىدىغانلىقىغا ئىشىنىمەن. چۈنكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىمۇ شۇ قەدەر ۋەھشىي بولغان، 6 مىليون يەھۇدىي ھەتتا ئوچاقلارغا ئېتىلىپ كۆيدۈرۈۋېتىلگەندە، شۇ قەدەر ۋەھشىيلىك بولغان. 6 مىليون ئادەم. شۇ ئۇرۇشمۇ ئاخىرى ئاخىرلاشتى. شۇ دۇنيانىڭكى، دۇنيادا تەڭداشسىز كۆرۈنگەن ئىتالىيە، ياپونىيە، گىتلېر ئىتتىپاقى، يەنى گېرمانىيە ئىتتىپاقى، شۇ ئىتتىپاقمۇ ئاخىرى ۋەيران بولدى. يەنى بۈگۈنكى ئىتتىپاقمۇ خىتاي، ئىران، روسىيە، شىمالىي كورېيە ئىتتىپاقى. بۇ ئىتتىپاقمۇ ھامان ئاخىرلىشىدۇ. ئالدىمىزدا روسىيە ئاخىرلىشىش ئالدىدا. بۇ ئاخىرلىشىش بىر زەنجىرسىمان تەسىر پەيدا قىلىپ، ئاخىرى زۇلۇمنى يەر بىلەن يەكسان قىلىدۇ. بۇ ھېلىقى ھەرگىزمۇ نېمە ئەمەس. يەنى ھېلىقى بىر پەرەز ياكى نېمە ئەمەس. بۇ شۇنداق بولىدۇ. چۈنكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى شۇنداق ئاخىرلاشقان. بۇ ئەمەلىيەتتە مېنىڭ نەزىرىمدە ھازىر بولۇۋاتقان ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى. ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى. بۇ ئۇرۇشتا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا ئوخشاشلا بىر رەزىللىك مەركىزى بار. رەزىللىك مەركىزى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئاخىرلاشتى. ب د ت قۇرۇلدى. ب د ت دا ئىككى رەزىل كۈچ ھازىرغىچە بار. شۇڭا ب د ت ئاقمايۋاتىدۇ. ئەمدى ب د ت نىڭ ب د ت بولۇشى، دۇنيا تىنچلىقىنىڭ ئەمەلگە ئېشىشى، دۇنيانىڭ مۇستەملىكە، خىتاي مۇستەملىكىسىگە ئوخشاش مۇستەملىكىدىن خالىي، خىتاي دىكتاتورلۇقىغا ئوخشاش ئىنساننىڭ ئەركىنلىكىنى بوغىدىغان بويۇنتۇرۇقلاردىن خالىي بىر دۇنيا بولۇشى. يەنى بۇ ئۇيغۇرلارنىڭلا مەسىلىسى ئەمەس، دۇنيانىڭ مەسىلىسى. خىتاي ب د ت ئارقىلىق دۇنيانى دىكتاتورلۇققا، زۇلۇمغا، قاراڭغۇلۇققا سۆرەپ كېتىۋاتىدۇ. بۇ ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى ئەمەس، دۇنيانىڭ مەسىلىسىگە ئايلىنىپ بولغانلىقى ئۈچۈن، ئۇيغۇرلار بۇ مەسىلىنى دۇنيانىڭ مەسىلىسىگە ئايلاندۇرۇۋېتەلىگەنلىكى ئۈچۈن، بۇ مەسىلىنى بىزمۇ ھەل قىلىمىز، دۇنيامۇ ھەل قىلىدۇ. كەلگۈسىدە خۇددى ب د ت قۇرۇلغاندەك ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن 1948-يىلى ب د ت يەنە قايتا تەشكىللىنىدۇ. خۇددى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا گىتلېر ۋە ئۇنىڭ تەرەپدارلىرى سوتقا تارتىلغاندەك، شى جىنپىڭ ۋە ئۇنىڭ تەرەپدارلىرىمۇ سوتقا تارتىلدى. بىر قىسىم سوتقا تارتىلىپ بولدى. بۇ سوت، ھەقىقىي سوت ھامان بولىدۇ. بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى. بىلىسىز، خىتاي چېگراسىنى ئېچىۋەتتى. 15 كۈنلۈك ۋىزا بەردى. بىز بۇ ئۇيغۇرلار توغرىسىدا جىق توختالدۇق. ئۇلار ئۇ توغرىسىدا توختىغۇم يوق. ئەلۋەتتە، بۇ ۋىزا ھەر قانداق چەت ئەللىك، ئامېرىكىلىق، ئاۋسترالىيەلىك بارالايدۇ 15 كۈن ۋىزىسىز. ھەتتا مەن باي دېگەندە مېھدى ھەسەننىڭ شودىمۇ ۋىكتور گاۋ، 15 كۈن بېرىپ كېلەلەيسىلەر، ئۆزۈڭلار كۆرۈپ كېلىڭلار. بىز ئەمدى تەشۋىقات جەھەتتىن، يەنى دەۋاگەرلەر بولسۇن، بىز نېمىلەرگە تەييار بولۇشىمىز كېرەك؟ بىرسى، ھېلىقى بەك جىددىيلىشىپ كېتىشنىڭ جىق ھاجىتى يوق. چۈنكى جىق كىشىلەر شۇنداق بىر تۇيغۇدا بولىدۇ، مۇشۇلار بارسا بىزنى يالغانچىغا چىقىرىدۇ دەپ. ئالدىنىپ كېتىدۇ. ئالدىنىپ كېتىدۇ دەپ. ئۇنداق بولمايدۇ. چۈنكى بۇ سوتنىڭ نەتىجىسى بار يەردە. يەنى ئۇيغۇر سوتىنىڭ نەتىجىسى بار. خىتاي ترىبيۇنال، خىتاي سوتىنىڭ نەتىجىسى بار. ئۇندىن باشقا ب د ت نىڭ ئېلان قىلغان دوكلاتى بار. ھېچكىم ب د ت ئېلان قىلغان دوكلاتنى، ئىككى سوتنىڭ نەتىجىسىنى ئىنكار قىلالمايدۇ. بۇ بىرسى. ئىككىنچىسى، خىتاي ئۇ ئىشىكنى ئېچىۋەتكەن چاغدا يالغۇز ئۇيغۇرلارنى كۆزلەپ ئېچىۋەتكەن ئەمەس. پەقەت خىتاي ئىقتىسادى ئاجىزلاپ، ساياھەت كىرىمى تۆۋەنلەپ، تاشقى پېرېۋوت زاپىسى ئازىيىپ كەتكەچ قىلغان نەرسە ئۇ. ئەمدى خىتاي ئۇ ساياھەتچىلىك بىلەن كەلگەن تاشقى زاپاس، تاشقى پېرېۋوت زاپىسىنى، تاشقى پېرېۋوت زاپىسى بىلەن ئۆز ئىقتىسادىنى كۈچلەندۈرگۈدەك ھالدا ئەمەس. ھەم ئۇ ساياھەتچىلەرمۇ خىتاي ئۈمىد قىلغاندەك جىق كەپ كەتكەن ئىشمۇ يوق. شۇڭا بۇ خىتاينىڭ ئۇنى قانچىلىك داۋام قىلىدۇ، ئۇمۇ ناتايىن. ھەم ھېلىقى بىزگە كېلىۋاتقان مەلۇمات ۋە ھازىرقى مەلۇماتلاردا ئۇ تۇتقۇنمۇ تېخى توختاپ قالغان ئىش يوق. تېخى ھازىرغىچە تۇتۇۋاتىدۇ. بۇندىن كېيىنمۇ ئۇ داۋام قىلىدۇ. بۇ ھېلىقى خىتاينىڭ بۇ جىنايىتى پەقەت ئاشكارىلىقتىن يوشۇرۇنلۇققا، ئاشكارا ۋەھشىيلىكتىن يوشۇرۇن ۋەھشىيلىككە قاراپ ئۆزگىرىدۇ. لېكىن ئۇ خىتاينىڭكى ھېلىقى ھەقىقىي ماھىيىتى ۋە بۇ جىنايىتى ئۇ ئۆزگەرمەيدۇ. شۇڭا ھېلىقى بىر قىسىم كىشىلەرنىڭ بېرىشى، بىر قىسىم كىشىلەرنىڭ ئۇ يەردە ھېلىقى خىتاي تەرەپ بولۇپ كېتىشى، خىتاي بولۇپ كېتىشى، ئەسلىدىنلا خىتايتى ئۇلار. بىز پەقەت كۆرەلمەيلا قالغان يېرىمىز بار. ئۇنداق، بۇنداق خىتايلار بۇرۇنمۇ بارتى، ئۇيغۇرچە سۆزلەپ، ئارىمىزدا ياشاپ، بىز بىلەن بىللە داستىخاندا ئولتۇرغان ئادەملەر. بۇندىن كېيىنمۇ بولىدۇ. ۋەتەندىمۇ بارتى، ۋەتەن سىرتىدىمۇ بارتى. بۇنداق خىتايلار ئىنگلىز سۆزلىشىمۇ مۇمكىن. ئامېرىكىلىقلاردىن، ئەنگلىيەلىكلەردىن بولۇشى مۇمكىن. ئىنساننىڭ ھەر قاندىقىدا بۇنداق بىر ئۆزىنىڭ نەپسىگە، ئۆزىنىڭكى راھىتىگە بېرىلىپ بۇ ئىشنى قىلىدىغان ئادەم ھامان چىقىدۇ. بۇ دۇنيادا چىۋىن بۇلبۇلدەك مەرەزمۇ بار. بۇلبۇلدەك، يەنى قاغىمۇ بار، بۇلبۇلمۇ بار. بۇ بولىدۇ. بۇ ئۇيغۇرلارنىڭلا ئىشى ئەمەس. ھازىر ئۇ تەشۋىقاتنى قىلىۋاتقان ئۇيغۇرلارلا ئەمەس. تېخى ئۇيغۇرلاردىن مۇشۇ ۋاقىتقىچە ئىنگلىز سۆزلەيدىغان خەلقلەردەك جىق تەشۋىقات چىقىپ باقمىدى. ئۇ قەدەر ۋەتەندىن سىرتىغا بېرىپ ئۇنداق بىر ئادەم چىقمىدى. ئەنە بۇنچىلىك ئىشلار بولىدۇ، لېكىن بۇ ھېچقاچان خىتاينىڭ جىنايىتىنى يوشۇرالمايدۇ. خىتاينىڭ جىنايىتىنى ياپالمايدۇ. ئەمدى لېكىن بىزنى نېمە قىلدۇرىدۇ دېسە، بىز ئىنسانلارنى شۇ باھانىدە كۆرۈۋالىمىز. بۇ ئادەم قانچىلىك ئادەم، نېمە بوپتۇ؟ يەنى كەتتى. شۇندىن كېيىن شۇنى چىقىرىۋەتسەكلا بولىدۇ. قەلبىمىزدىن، ئارىمىزدىن، دوستلۇقىمىزدىن چىقىرىۋەتسەكلا بولىدۇ. يەنى بۇ ھېلىقى بىز بىر ئۇرۇشتىكى مىللەت. ئۇيغۇرلارغا ئۆتۈپ كەتتۇقمۇ ھازىر؟ يا، بۇ بىر ئۇرۇشتىكى مىللەت بۇ يەردىچۇ، بىز ئۇرۇشتىكى مىللەت. بۇ يەردە ھېچقاچان ئارىدىكى گەپ بولمايدۇ. دۈشمەن سېپىگە ئۆتەپ كەتسەڭ، ئەلۋەتتە بىز دۈشمىنىمىز بولىسەن ئۇنىڭكى. شۇڭا بۇ يەردە ھېلىقى نېمىنى بىز پەرۋا قىلمايمىز سىلەرگە. كارىمىزمۇ بولمايدۇ. ھەتتا بىز بىر قىسمىڭلارنىڭ بارغانلىرىڭلارنى ئاشۇ يەردىكى ئۇرۇق-تۇغقانلىرىڭلار تازا تىللاپتۇ. نېمىگە كەلدىڭ دەپ. ئىسمىنى دېمەيمىز. تازا تىللاپتۇ. شۇ تىللايدۇ. بىزمۇ تىللايمىز. تارىخقا يېزىلىسىلەر، چۈنكى ۋىدېئودا چىقىپ قالدىڭلار. بۇ مەڭگۈ پېشانەڭدىن كەتمەيدۇ. قالغىنىنى، يەنى ھەر كىشىنىڭكى دۇنيادا كۆرىدىغان بۈگۈنكى ھاياتى بار. ئەگەر ئىشەنسە، ئۇ دۇنيادا بېرىدىغان سوئال-سوراقى بار. ئۇنىڭ ئۆزىنىڭ ۋىجدانىغا يۈز كېلىدىغان ئىشنى قىلىۋاتقان بولسا، شۇ ۋىجدانى بىلەن ياشاپ كەتكەي، ئەگەر شۇنى ۋىجدان دەپ ئاتىغىنى بولسا ناۋادا. سىز يىللاردىن بېرى، يەنى دېمىسەكمۇ، ئانا تىلىمىز ئۈچۈن كۈرەش قىلىۋاتىسىز، ساقلىنىپ قالسۇن دەپ. كىتابلىرىڭىز بار، دەرسلىك، مەكتەپلەرنى ئاچتىڭىز. بەزىلەر دەيدۇ، بۇ تىلىمىز 50 يىلدىن كېيىن يوقاپ كېتىدۇ دەپ بىر كۆز قاراش بار. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ مەن ھېلىقى تەكشۈرمىگەن، پاكىتقا تايانمىغان ھەر قانداق گەپنى ئاڭلاپ قويىمەن، بۇ بىر خىل بىر ئادەمنىڭ كۆز قارىشى ئىكەن دەپ. لېكىن بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز پاكىتقا، دەلىللەرگە، ئاساسلارغا تايىنىپ تۇرۇپ، ماندا بولىدۇ ياكى بولمايدۇ دېيىش. مەسىلەن، ئاۋسترالىيەدە 80-يىللاردا تۇنجى تۈركۈم ئۇيغۇرلار ئاۋسترالىيەگە چىققان. ئۇلارنىڭكى ھازىر ئىككىنچى ئەۋلادى داۋادا ئاكتىپ رول ئويناۋاتىدۇ. ئۇيغۇر تىلىنى راۋان سۆزلەپ، ئۇيغۇر تىلىدا ئۇيغۇرلارغا خىتاب قىلىپ، ئىنگلىز تىلىدا ئىنگلىزلارغا خىتاب قىلىپ، ناھايىتى ياخشى سۇنۇپ قىلىۋاتىدۇ. شۇ 50 يىل بولدى. ئەگەر 50 يىل يوقاپ كېتىدىغان بولسا، ئادېلېيدتىكى ئۇيغۇرلار يوقاپ كەتسە بولاتتى. ئارسلان ھىدايەت ئۇيغۇرچە سۆزلەپ مېنى زىيارەت قىلمىغان بولاتتى. كۆز ئالدىمىزدا پاكىت تۇرسا، بۇ پاكىتنى كۆرمەي، قوپۇپ، شۇنى يوقاپ كېتىدۇ دېگەنلەر ئۆزى يوقاپ بولغانلار. ئىنساننىڭ ۋىجدانى، ئىشەنچى، ئىمانى يوقاپ كەتسە، ھەممە نەرسە يوقاپ كېتىدۇ ئەمەلىيەتتە. بىز بۇ دۇنيانى كۆرۈپ ياشاۋاتىمىز ئەمەس، قەلبىمىزدە ئىشەنگەن بويىچە كۆرۈپ ياشاۋاتىمىز. قەلبىمىزدە بۇ دۇنيا گۈزەل دەپ ئىشىنىپ ياشىغان بولساق، قەلبىمىزگە دۇنيا گۈزەل كۆرۈنىدۇ، كىشىلەر گۈزەل كۆرۈنىدۇ، ئەتراپىمىز جەلپكار كۆرۈنىدۇ. ئەگەر قەلبىمىزدە خۇنۇكلۇق، ناپاكلىق، رەزىللىك بولسا، دۇنيا رەزىل كۆرۈنىدۇ، سەت كۆرۈنىدۇ، كۆرۈمسىز كۆرۈنىدۇ. سىز ئاللىقاچان ئۆزىڭىزنى مەن يوقىدىم، مەن تۈگەشتىم، مەن ۋەيران بولدۇم دەپ ئويلىسىڭىز، باشقىلارمۇ تۈگىشىۋاتقاندەك، مىللەتمۇ تۈگىشىۋاتقاندەك ئويلايسىز. لېكىن رېئاللىق، سىز قانداق قارىۋالسىڭىز، قانداق ئويلىۋالسىڭىز، بەرىبىر رېئاللىق ئۆزىنى ئۆزى ئىسپاتلاپ تۇرىدۇ. خۇددى ئادېلېيدتىكى ئۇيغۇرلار ئۇيغۇرلۇقنى يوقاتمىغاندەك، قازاقىستاندىكى ئۇيغۇرلار 1880-يىلدىن باشلاپ تاكى ھازىرغىچە يۈز نەچچە يىلدا يەنە ئۆزىنىڭ مەكتىپىنى، مەدرىسىنى، ئۆزىنىڭ ئىمانىنى، ئېتىقادىنى، مەھەللىسىنى يوقاتماي، يەنە ئۇيغۇر بولۇپ، قازاقىستاندىكى ئۈچىنچى چوڭ مىللەت بولۇپ ياشاۋاتىدۇ. ھېچقاچان ئۇيغۇرلار ئۇنداق ئاسان ئاسسىمىلياتسىيە بولۇپ كېتىدىغان، ئۇنداق ئاسان يوقاپ كېتىدىغان مىللەت ئەمەس. ئۇيغۇرلارنىڭكى بۈگۈنكى ئەمەلىيىتى بىزگە 50 يىل ئەمەس، 500 يىلدىمۇ يوقالمايدىغانلىقىنى ئىسپاتلىدى. يەنى بىز يوقالمايمىز، لېكىن بىزنى يوقىتىمىز دېگەنلەر يوقايدۇ ھامان. دۇنيادا ئالېكساندىر ماكېدونسكىي دۇنيانى ئىگىلەيمەن دېگەن. ماكېدونىيە كىچىك بىر دۆلەت. دۇنيادا ئىسمىمۇ چىقمايدىغان. چىڭگىزخان دۇنيانى ئىگىلەيمەن دەپ، ئاشۇ پۈتۈن ئۈچ قىتئەگە يېيىلغان. لېكىن موڭغۇلىيە ھازىر ئىسمىمۇ چىقمايدىغان كىچىك بىر دۆلەت. خىتاي پۈتۈن دۇنيانى ئىگىلەيمەن دەيدۇ. ئاخىرىدا خىتاي قانچىلىك قىلىدۇ؟ موڭغۇلىيەدەك قىلامدۇ، ماكېدونىيەدەك قىلامدۇ ياكى پۈتۈنلەي يوقاپ كېتەمدۇ؟ تېخى ئۇ مەسىلە يوقاپ كېتىدىغىنى بىز ئەمەس. خىتاي ئەنسىرىسە بولدى يوقاپ كېتىشىدىن. بىز قانداق يوقاپ كېتىمىز؟ دۇنيادا ھېچقاچان ھېلىقى زۇلۇم قارشى تۇرغۇچىلار يوقاپ كەتمىگەن، زالىملار يوقاپ كەتكەن. سىز، يەنى سىزنى، مەسىلەن، ئابدۇۋەلى ئايۇپ دېسە، دەۋاگەر، ئىشتە ئاكتىۋىست، ئادۋوكات، دىرېكتور، تەرجىمان، نۇرغۇن قالپاقلىرىڭىز بار ئادەمدە، ئىنگلىزچىدە نۇرغۇن many hats دەيمىز. مۇشۇ ئېكران، كىتاب، بۇ ئىشلار بولمىغان چاغدا ئۇ قانداق بىر ئابدۇۋەلى؟ يەنى ھوببىلىرىڭىز دەيمىز، فرى تايم، بوش زامان دەيمىز. بۇنداق چاغدا قانداق راھەتلەيسىز؟ چۈنكى مۇمكىن ئەمەس 24 سائەت. ئىشەنمەيمەن يەنى ھەرقانچە بۇ. بەلكى يا مۇمكىن ئەمەس. نەدىن تاش بولدى؟ مەيبى. سىز يا راھەتلاش ئۈچۈن يا بولمىسا مۇشۇندىن سەل بىر قېچىش ئۈچۈن. ياق، بۇ مەسىلەن بىزنىڭ ئۇ يەردە بىر مەشرەپ بار، بېرگېندا. ئۇلار مەشرەپكە چاقىرسام بارىمەن، مەن ھېچقاچان مەشرەپتىن قېلىپ قالمىدىم. ئاندىن توي تۆكۈن، نەزىر چىراغ بولسا مەن بارىمەن. ئاندىن بىزنىڭ ياشلار بار. ئۇلارمۇ تەكلىپ قىلىدۇ، مەنمۇ تەكلىپ قىلىمەن، بارىمەن. مەن ھېلىقى بىر ھېلىقى جامائەت بىلەن ئارىلىشىپ ئۆتۈشنى ياخشى كۆرىدىغان، ئادەمخۇمار بىر ئادەم. بۇ مېنىڭ كەيپىياتىمنى تەڭشەيدۇ، دىل يارامغا مەلھەم بولىدۇ. بىر-بىرىمىزگە مەدەت بېرىمىز. بۇ بىر. ئىككىنچىسى، مېنىڭ ناھايىتى ياخشى بىر ئائىلەم بار. مېنى قوللايدىغان، ماڭا مەدەت بېرىدىغان، مېنى ھەر ۋاقىت يالغۇز قويمايدىغان ئىككى قىزىم، ئايالىم بار. ئۇلار ھەر ۋاقىت مېنى كۈلدۈرىدۇ، خاپا قىلىدۇ، ئاچچىقلىتىدۇ. مەن ئۇلارنى ئاچچىقلىتىمەن، مۇشۇنداق قىلىپ ھاياتنى كۈلۈپ، يىغلاپ، ئاچچىقلاپ، خاپا بولۇپ، چېچىلىپ، يەنە بىر يەرگە تىرىلىپ، جەم بولۇپ ياشايمىز ئەمدى. مۇشۇنىڭ ئۆزى ھاياتىمنى مەنىدار قىلىدۇ. يەنى دوستلارنىڭ سۆيگۈسى، ياردىمى، بەزىدە گۇمانلىرى، بەزىدە خاپىلىقلىرى، ئائىلەمدىكى ئىككى ئوماق قىزىمنىڭكى بەزىدە خوش قىلىشلىرى، بەزى خاپا قىلىشلىرى، بەزى ئەنسىرىتىشلىرى. شۇ بالىلىرىم ئەنسىرىتىپ، شۇ قىزلىرىم چېچىلدۇرمىغان بولسا، مەن تېخىمۇ چېچىلىپ، تېرىپ بولغىلى بولمايدىغان ئۇششاق دانچىلارغا ئايلىنىپ كېتىشىم مۇمكىن. شۇلار مېنى تىرەپ، يۆلەپ، قوللاپ، مۇشۇ يەرگە ئېلىپ كەلدى. مۇنداق بىر ھېكايە بار، مەن دەپ بېرەي. مېنىڭ دادام مېنىڭكى 13 قېتىم ئۈرۈمچىگە ئەرز قىلىپ چىققان. دادام رەھمەتلىك ئوقۇتقۇچى ئىدى. پېنسىيەگە چىققان. چۈشەنمىدىم، ئاكا، ئەرز قىلىپ چىققان. ئەرز قىلىپ چىققان، يەنى. نېمە دېگەن گەپ؟ مۇنداق بولغان. ئاچامنىڭكى يولدىشىنى شۇ كونا شەھەر ناھىيەلىك پارتكومنىڭ شۇجىسى سوقۇپ ئۆلتۈرۈۋەتتى. ئۇ شوپۇر بار. شوپۇرنىڭ ئىسمى فۇ چېنگاڭ. ياڭ دېگەن خىتاي شۇ چاغدا نېمىنىڭ، بىزنىڭ ناھىيەنىڭ شۇجىسى، كېيىن بۇ ئاپتونوم رايون مۇئاۋىن شۇجى بولۇپ ئۆتۈپ كەتكەن خىتاي. شۇڭا بۇ ئىش سەۋەبىدىن ئىككى بالا يېتىم قالدى. ئۇ شۇجى بولغانلىقى ئۈچۈن بۇ سوت ئۇلارنى ھېچقانداق بىر تەرەپ قىلمىدى. ئۆلگەن، ئۆلگەن بولدى. بۇ 97-يىلى، 97-يىلى نېمىدە بولغان ئىش؟ 4-ئايلاردا بولغان ئىش. ياق، 98-يىل ئىكەن. 98-يىلى 4-ئايلاردا بولغان ئىش. شۇنىڭ بىلەن بۇنى ھەممەيلەن ئۇنىدۇق ئەمدى. بۇ ناھىيەلىك پارتكومنىڭ شۇجىسى، بۇنىڭ ئارقا تىرىكى ۋاڭ لېچۈەن. بىز بۇنى ھەر قانداق نېمە قىلالمايمىز. بىز مانداق ئويلايمىز، زىيالىي، بۇ خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى بېسىۋالغان، بۇ تاجاۋۇزچى ھامان ئۇيغۇرلارنى بوزەك قىلىدۇ. شۇڭا بۇنىڭ ئۈستىدىن ئەرز قىلىش ھاجەتسىز. بىز چوڭ مەسىلىنى ھەل قىلماي تۇرۇپ، كىچىك مەسىلىنى ھەل قىلالمايمىز دەپ مانداق، مەن ئاشۇنداق قارايتتىم. مەن دادامغا دېگەن، دادا، بۇ ئەرزنى قىلما، ئاقمايدۇ. دادام گەپمۇ قىلماي، لېكىن داۋاملىق ئۈرۈمچىگە چىقىدۇ. ئاشۇ شىنجاڭ داشۈنىڭ، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ ئالدىدا بىر ئۇيغۇرنىڭ دۇكىنى بار، ئاشۇ يەردە داۋاملىق بىر دوپپا كىيىۋالغان بىر غېرىب ئادەم ئولتۇرىدۇ ئېڭىكىنى يۆلەپ. مەن ئۇ چاغدا ئاسپىرانت ئوقۇۋاتقان ۋاقتىم ئىنتايىن ئالدىراش، ماقالىمنى يېزىپ بولالماي، شۇنداق بەك جاپادا تۇرسام، دادام چىقىپ، ماڭا تەرجىمانلىق قىلىپ بەر. بۈگۈن تەپتىشكە بارىمىز دەۋاتقان، ئەتە سوتقا بارىمەن دەۋاتقان. ئۇ چاغدا ئۇيغۇر تىلى ئۇ ھېلىقى ھۆكۈمەت ئورۇنلىرىدا ئەمەلدىن قاپ بولغان چاغ. خىتايچە گەپ قىلىش كېرەك، دادام خىتايچە بىلمەيدۇ. شۇنداق كۆڭلۈم يېرىم بولدى. بىرسى، دادامنىڭكى شۇلارنىڭ ئالدىدا تىلىنىپ قالغىنىغا ئاچچىقىم كەلدى. يا دادا، مۇشۇلارنىڭ ئالدىغا تىلىنمىسەك بولمامدۇ؟ بۇ بىرسى. ئىككىنچىسى، دادامنىڭ گېپىنى تەرجىمە قىلىپ بېرىمەن دەپ، مەنمۇ تىلىنىپ كېتىپ قالىمەن. مۇشۇ خەققە يالۋۇرمىساق بولمامدۇ؟ مۇشۇ خەقنىڭ ئالدىغا بارمىساق بولمامدۇ؟ مۇشۇ خەققە ئەرزىم بار دېمىسەك بولمامدۇ؟ دەپ ناھايىتى كۆڭلۈم يېرىم. دادامغا داۋاملىق، ئەمدى خۇدايىم، دادامغا دوقۇپ تاشلايمەن. نېمانداق قىلىدىغانسەن دادا؟ يا بۇ 13 قېتىممۇ چىقامسەن بۇ يەرگە؟ دەپ مېنى ئوقۇغىلى قويمامسەن سەن؟ بىر كۈنى دادام تۇرۇپ، ئەمدى بەكرەك دەپ تاشلاپتىمەن-دە. ھېلىقى قولۇمدا ئاچقۇچ بارتى، ئاچقۇچنى يەرگە ئېتىپ تاشلاپتىمەن. مۇشۇنداقمۇ قىلامسەن دەپ. دېسەم، ئاچقۇچنى قولىغا ئېلىپ تۇرۇپ كېتىپ، بالام، مەنمۇ بىلىمەن. بۇنىڭ ئاقمايدىغانلىقىنى مەنمۇ بىلىمەن. مەن 40 يىل مۇشۇ ئادەملەرگە ئىشلىگەن بالام. مەن بۇنى بىلىمەن. لېكىن ھەر قېتىم مەن مۇشۇ ئۈرۈمچىگە بىر ئەرز قىلىپ باقاي، سەۋەب قىلىپ باقاي دېسەم، ئاچاڭ كىيىملىرىمنى رەتلەپ، دەزمال سېلىپ، چامدانغا قاچىلاپ، چىرايلىق قىلىپ يولغا سالىدۇ. مەن ئاشۇ ئاچاڭنىڭ ئاشۇ ئۈمىدى، ئاشۇ ئىخلاسى ئۈچۈن مۇشۇ ئىشنى قىلىمەن، بالا. سەنمۇ بالاڭ بولغان چاغدا بىلىسەن. مەن ھەر قېتىم مۇشۇ سەپەرگە چىققان چاغدا ئايالىم ئاشتاق قىلىدۇ. مەن ئادەتتە ئايروپىلاننىڭ ئەتە قاچان ماڭىدىغانلىقىنى بىلمەيمەن مەن. ئايالىم مېنى ئەتىگەندە ئويغىتىدۇ، كىيىملىرىمنى رەتلەيدۇ. ئاشۇ پويىز ئىستانسىسىغا ياكى ئايروپىلان ئىستانسىسىغا سوكۇلداپ بېرىپ ئۇزىتىپ قويىدۇ. مەن ئائىلەمنىڭ ئاشۇ ئۇزىتىپ قويۇشلىرى ئۈچۈن چىقىمەن. ئاشۇ كىيىمنى رەتلەشلىرى ئۈچۈن چىقىمەن. ئاشۇ پاي-پېتەك ئۇلاپ، ھېلىقى ئۇخلاپ قالما، ئۇنى قىل، بۇنى قىل دەپ تاپىلاشلىرى ئۈچۈن چىقىمەن. يەنى بۇ مېنىڭ ئايالىم بىر ئايال ئەمەس، مىڭلىغان ئاياللارنىڭ ئۈمىدى ئۇ. مىڭلىغان ئانىلارنىڭ ئۈمىدى. ۋەتەندىكى مىڭلىغان غېرىب، ئاجىز، كۈچسىز، ئاۋازىنى چىقىرالمايۋاتقان كىشىلەرنىڭ ئۈمىدى بۇ. بىزنىڭ ھەر بىر قەدىمىمىز شۇلارنىڭ ئۈمىدى ئۈچۈن مېڭىۋاتقان نەرسە. شۇڭا بۇ يەردە ھېلىقى ھېچقانداق ھېرىپ كەتتىم، چارچاپ كەتتىم. بىز تېخى ئىلھام توختىدەك بەدەل تۆلىمىدۇق. ئابدۇقادىر جالالىدىندەك بەدەل تۆلىمىدۇق. مۇھەممەد سالىھ داموللامدەك ئۆلۈپ كەتمىدۇق. بىز تېخى ياشاۋاتىمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ ھېلىقى باشقا بىر باھانىلەرنى كۆرسىتىپ، مەن شائىرتىم ياكى مەن يازغۇچىتىم ياكى مەن دىرېكتورتىم دەيدىغان ھېچقانداق باھانىمىز يوق. بىز ھەممىمىز يەككە جەڭچى، ھەممىمىز بىر قوشۇننىڭكى يىمىرىلمەس ئەزالىرى. بىزنىڭ يۈزلىنىدىغىنىمىز ۋەتەندىكى بىزنىڭ يولىمىزغا قاراپ، تەلمۈرۈپ، دۇئا قىلىپ تۇرۇۋاتقان ئاشۇ ئانىلار، دادىلار ۋە سەبىي بالىلار. شۇڭا بۇ ئىشنى مۇشۇنداق ھەممە ئىشنى قىلىمىز. يەنى خىتاي ئاخىرىدا ھېلىقى نېمە قىلىدىغان، قويۇپ بېرىدىغان چاغدا قولۇمدىن نېمىنى ئالدى-دە، ھېلىقى كويزىنى. ئىشكەلنى ئېلىپ دېگەنتى. خەپ دېدىم. دېسە، نېمىگە خەپ دەيسەن دەيدۇ. مۇشۇ قولۇمغا تاقىغان مۇشۇ كويزىنى، مۇشۇ ئىشكەلنى ئامان بىر كۈنى سەن تاقايسەن دېسەم، مىيىقىدا كۈلۈپ قويۇپ، قولۇڭدىن كەلگىنىنى قىل دېدى. مەن شۇ قولۇمدىن كەلگىنىنى قىلىمەن. يازىمەن، ئەرز قىلىمەن، دەيمەن، نامايىش قىلىمەن، ھەممىنى قىلىمەن. مەن ھېچقاچان مۇشۇ ۋاقىتقىچە ئۇيغۇرلارنىڭ قوراللىق قارشى تۇرۇش ھوقۇقىدىن گۇمانلىنىپ باقمىدىم، ۋاز كېچىپ باقمىدىم. بۇ ھوقۇق بىزنىڭ بار. ۋاقتى كەلگەن چاغدا ئاتىمىز، چاپىمىز، قىرىمىز بىزمۇ. ھېچقانداق بۇ يەردە مۇنازىرە قىلىدىغان گەپ يوق. پەقەت ھازىرقى ۋەزىيەتتە ئۇنداق بىر پۇرسەت يوق. شۇ پۇرسەت كەلگەن چاغدا بۇنىمۇ قىلىمىز. خىتاينى ھامان تۆۋە قىلدۇرىمىز، جازالايمىز. يەنى ھۆرلۈك، ئەركىنلىك، ئازادلىقىمىزنى ھامان ئالىمىز. بۇ ھېچقانداق مۇنازىرە تەلەپ قىلىدىغان مەسىلە ئەمەس. بىز پەقەت ھازىر قولىمىزدىن كەلگەننى قىلىۋاتىمىز. يەنە بۇندىن كېيىنمۇ قولىمىزدىن كەلگەن ھەر قانداق ئىشنى قىلىمىز. ھېچقانداق بۇ يەردە مۇنازىرە يوق. ئىنشاللا. نورمالدا زىيالىيلىرىمىزدىن بۇنداق گەپ چىقمايدۇ. ھەرھالدا بىر ئىشلار بار ئىنشاللا. ياق، بۇ، مەن ھېچقاچان بۇنى ئىنكار قىلىپ باقمىدىم. لېكىن مەن بۇنى دەستەك قىلىپ خەلقنى ئالداشنى، خەلقتىن پۇل، مال توپلاشنى، چۈنكى نورمالدا تەشكىلاتلىرىمىز قاچىنىدۇچۇ بۇنداق گەپلەر، بىزنى تېررورچى دەپ قالمىسۇن غەرب دەپ، قاچىدۇچۇ بۇنداق گەپلەر. ئۇ خاتا بوپتۇ. ئۇيغۇرلارنىڭ ھېلىقى بۇ BDT ئەھدىنامىلىرىدىمۇ يول قويغان نەرسە. بۇ بىزنىڭ ھېچقانداق ھېلىقى تارتىنىدىغان، ئۆزىمىزنى تارتىدىغان نەرسە ئەمەس. لېكىن مەن نېمىگە قارشى دېسە، شۇ قوراللىق قارشى تۇرىمىز دەپ مەبلەغ، پۇل توپلاشقا، كىشىلەرنىڭ جېنىنى، مېلىنى بىكاردىن ئەھمىيەتسىز يەرلەردە ئەھمىيەتسىز داۋالار، ئەھمىيەتسىز ئىشلار ئۈچۈن قۇربان قىلىۋېتىشقا قارشى. لېكىن خىتايغا قارشى، خىتاي كومپارتىيىسى، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلۇمىنى يوقىتىشقا قارشى قوراللىق ھەرىكەت، قوراللىق ئىنقىلاب، قوراللىق قارشىلىق قىلىش ھوقۇقىمىز ئەزەلدىن بار، بۇندىن كېيىنمۇ بولىدۇ. ھېچقانداق بۇ يەردە مۇنازىرە يوق. ئالدىمىزدىكى ھەپتىلەر، ئايلار، ھەتتا مۇشۇ يىل ئاخىرىغىچە قانداق پىلانلىرىڭىز بار؟ ئەلۋەتتە، ھەممە نەرسە دېيەلمەيسىز. بەزى بىز ئېكران تېشىدا بەزى گەپلەرنى دېدىڭىز، لېكىن دېيەلەيدىغان قىسمىنى بىز بىلەن ھەمبەھىرلەشسىڭىز. ئالدىمىزدا نېمە، بىر مۇھىم ئىشىمىز مۇشۇ شاۋقۇن سۈرەن دېگەن فىلىمنى ياۋروپا پارلامېنتىدا قويماقچى. 10-ئاينىڭ 10-كۈنى دەيمەن، خاتالاشمىسام، ما چىسلانى ئۇنتۇپ قالمىغانلا بولسام. ئۇندىن كېيىن، ئەلۋەتتە، ئاۋسترالىيەدە، ئاۋسترىيە پارلامېنتىدا شاۋقۇن سۈرەن دېگەن فىلىمنى قويىمىز. ئۇنىڭدىن ئۇمۇ 10-ئايدىمۇ؟ ئۇ 10-ئاينىڭ 17-كۈنى. ئاندىن 9-ئاينىڭ 20دىن كېيىن ئەنگلىيەدە شاۋقۇن سۈرەن دېگەن فىلىمنى قويۇپ، ئۇنىڭكى مۇناسىۋەتلىك پائالىيەتلەرنى قىلىمىز. ئاندىن ئامېرىكىدىمۇ شۇنىڭغا ئوخشاش پائالىيەتلەرنى قىلىشنى ئويلىشىۋاتىمىز. مەسىلەن، ماۋۇ دۆلەت مىنىستىرلىكىدىكى خانىم بىلەن بۈگۈن كۆرۈشۈپ، ئۇنىڭ مەسلىھەتىنى قىلدۇق. بىز ئاندىن ھەر قايسى يەرلىك تەشكىلاتلار بىلەن ئالاقىلىشىۋاتىمىز. مەسىلەن، ئامېرىكىدىكى، ئەنگلىيەدىكى، ئاۋسترالىيەدىكى، ئۇلار بىلەن شۇ بىز بېرىپ، مەسىلەن دەيلى، دۆلەت رەھبەرلىرى، پارلامېنتلار بىلەن كۆرۈشكەندىن كېيىن، شۇلارنىڭ شۇ بىزگە بەرگەن ۋەدىسىنى ئورۇنلاش، ئورۇنلىماسلىق، قاچان ئورۇنلاشتىكى مەسىلىلەرنى يەرلىك تەشكىلاتلار سۈرۈشتۈرۈپ تۇرىدۇ. بىز پەقەت يولىنى ئېچىپ قايتىپ كېلىمىز. شۇڭا مۇشۇ پائالىيەتلەر داۋام قىلىدۇ ئەمدى. ئۇندىن باشقا، ئەلۋەتتە، يېزىۋاتقان كىتاب بار. بالىلار كىتابلىرى، بىر يۈرۈش بالىلار كىتابلىرى يېزىپ بولغانتىم، ئۇنىڭ رەسىملىرىنى سىزدۇرۇپمۇ تەييار قىلىپ بولدۇم. يېقىندا گۈلدەك ئائىلەم دېگەن بىر كىتاب نەشردىن چىقىدۇ. ئاندىن تاھىر ھامۇت ئىزگىلنىڭكى مۇكاپاتقا ئېرىشكەن داڭلىق كىتابى، كېچىدە تۇتقۇن قىلىنىشنى كۈتۈش دېگەن كىتابنىڭ پۈتۈن ئىشلىرىنى پۈتكۈزۈپ بولدۇق. بۇ كىتاب يېقىندا نەشردىن چىقىدۇ. بۇنى ئۇيغۇريار نەشر قىلدۇردۇق. ئاندىن بىر تۈركۈم كىتابلارنى نەشر قىلدۇرماقچى. ئۇ كىتابلارنىڭ تەرجىمىسى تۈگەپ بولدى. قايتا كۆرۈۋاتىمىز. ئاندىن ئۇيغۇرچە ئوقۇشلۇق كىتابلارنىڭ داۋامىنى يېزىپ بولدۇق. ئۇنىڭ رەسىملىرىنى سىزدۇرۇۋاتىمىز. يېقىندا شۇ بىر تۈركۈم كىتابلار بىلەن، بىر تۈركۈم پائالىيەتلەر بىلەن، بەلكى ئۇندىن كېيىن بىر يۈرۈش خۇشاللىق نەتىجىلەر بىلەن جامائەتكە سالام بېرىمىز. دېمەك، بۇ فىلىملەرنى ھازىر، مەسىلەن، يۇتيۇب، ئۇ يەر بۇ يەردىن كۆرەلمەيمىز. چوقۇم بۇ پائالىيەتنى نەدە بولسا، شۇ تەشكىلاتلار بىلەن شۇ ئۇقۇشۇپ كۆرىدىغان گەپ، شۇنداقمۇ؟ بۇ فىلىملەرنىڭ ھېچقايسىسىنى ياكى يۇتۇبتا ياكى ئامازوندا ياكى ھەر قانداق بىر سۇپىلاردا كۆرگىلى بولمايدۇ. بۇ پەقەت ھازىر ئۇيغۇر داۋاسى، ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توختىتىش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. باشقا ھېلىقى سودا، ھەر قانداق شەكىلدە قوللىنىشقا بولمايدۇ. خەير. ھەرھالدا بىرەر سائەت ۋاقتىڭىزنى ئالدىم، ئاكا. ئاخىرقى يۈرەك سۆزىڭىزنى ئېلىپ، ئاندىن ئېكراننى يېپىۋېتەي. بىز مۇشۇ يەنە گەپكە قايتىپ كەلسەك، بۇ قېتىمقى ئولىمپىكتىكى بىزنىڭ ئىپادىمىز چوقۇم ھەممەيلەن ئويلىنىشقا تېگىشلىك بىر ئىپادە. بۇنداق ئىنكاستا بولماسلىقىمىز كېرەكتى. بۇنداق بىر خەلقئارادىكى مۇھىم پۇرسەتتە سەسسىز، ساداسىز، ئاۋازسىز ياشىماسلىقىمىز كېرەكتى. ھەممىمىز ئۆزىمىزدىن سوراپ باقساق، مەن كىم، نېمە ئىش قىلىۋاتىمەن، مەندىن مىليونلىغان قاماقتىكى ئاكام، ئاچام، قېرىنداشلىرىم نېمىنى كۈتۈۋاتىدۇ؟ مەن نېمە بىلەن مۇشۇ يەردىكى ئەركىن، ئازادە، ھۆر ھاياتىمغا يۈز كېلەلەيمەن؟ مېنىڭ ھەر بىر كۈنۈم كىملەرنىڭ تۈرمىدىكى ھاياتى بەدىلىگە كەلگەن. مېنىڭ ياخشى تۇرمۇشۇم كىملەرنىڭ قىيناقلىرى بەدىلىگە كەلگەن دېگەننى ئۇنتۇماسلىقىمىزنى ئارزۇ قىلىمەن. چۈنكى بىز يا ھەرىكەت قىلىپ يېڭىمىز ياكى سۈكۈت قىلىپ چېكىنىپ، بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئۇزاققا داۋاملاشتۇرۇۋېتىمىز. ئىش، نەتىجە، ئاقىۋەت بىزنىڭ تىرىشچانلىقىمىز، ھەرىكىتىمىز، ۋىجدانىمىزغا باغلىق. شۇڭا مەن قېرىنداشلارنى ئۆزىدىن سوئال سوراشقا، ئۆزىنىڭ ھەرىكىتى، قىلىقى، پائالىيەتلىرىدىن سوئال سوراشقا، بۇ بولۇۋاتقان زۇلۇمنى داۋاملاشتۇرغۇچىنىڭمۇ، ئاخىرلاشتۇرغۇچىنىڭمۇ ئۆزى ئىكەنلىكىنى ئۇنتۇماسلىققا چاقىرىمەن. ئاللا رازى بولسۇن. ئىنشاللا سەپىرىڭىز، ئەتە ماڭىدىغان بولدىڭىز، شۇڭا ئاق يول تىلەيمەن. قىلىۋاتقان داۋالىرىڭىز، تەشۋىقاتىڭىز، كىتابلىرىڭىز، خىزمەتلىرىڭىز ئىنشاللا ئۇتۇقلۇق بولغاي. يەنە بىر قېتىم قايتقان چاغدا چوقۇم يەنە بىر سۆھبەت قىلايلى. رەھمەت. مىشەلەم سۆزىڭىزنى ئېلىۋالاي. بولدى، ئەلۋەتتە. يەنە ھەر قاچان. يەنە تاماق ئېتىپ بېرىمەن، لېكىن ئىنشاللا. مۈشكۈل سوئال سورىغىن، بەك ئاددىي سوئال سوراپ قويدۇڭ بۇ قېتىم. باشتا ما بىرىنچى قىسىم ئەمدى. مانا سەل كۆنۈپ قالدىڭىز، كېلەر قېتىم ئەڭ ۋەھشىيسىنى سوراي. بولدى، بولدى. بولدى، قېرىنداشلار، ھەممەڭلارنى ئۇنتۇپ قالماڭلار، كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. Asco Radio.